دلوقتي الشهر دلوقتي شهر كل هي مثلا 10 كتر ما ما حلو ولا شهر ما 10 كمان ان شاء الله. ان شاء الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الحمد لله، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا، فانه من يهد الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله. ثم ما بعد، فان اصدق الحديث كتاب الله، وخير هدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الامور محدثاتها، وكل محدثه في دين الله بدعه، وكل بدعه ضلاله، وكل ضلاله في النار، اعاذنا الله منها، من احوال اهل البدعه ومن احوال اهل النار. كتاب كنغي آداب صحيح الإسلام، وقل وحيد عبد السلام نبالي رحمه الله رحمة واسعة، وفي ميزان حسناته الله يلو أمغر إلى أسنع علماني كسيه الرئي أمغر إلى يكون واجد كمارتنا مرين مارتنا وحي الله نمرسيه كوي مارتنا سنة رسول كي آيات قرآن أصلي الدين تفهمه سنة إيه مارتنا كتابك خاصة oo intay fahmaan ku camal falo oo ku dhaqmo sideeda u qaato uga run sheego oo maadali wajillaahi u barto ayaguna ku camal falo umad dhare gaarsiiyo ilaahay ha nagu daro ilaahay fi miisaan xasanaat ilaa yowma laa tanfacu maalu walaa banuuna ilaa man ata allaha biqalbi saliim ilaahay uu yiri ilaahay imaaratay miisaan ha noo saaro aadaabta caawa aanu qaadanayna waa aadaabtii 24aad عشر أهان الدرس أهان وعشر كي لحي الله باتنات لكن أهلا رهان سا كتاب القرآن كوغر وآدم يغفر الله باتنات آدم تنعوى حويان قرابدي رحم كي مارتي حرير سكيسة اسمش أن الرحم هل إلي را ونسبة إلى الرحم إضافة إلى الرحم ويان وماشي المقالين أو المهل وأبوره ee haweenka ilmaha looga abuuro minka ama la yiraa ama aqalka meesha ayada ayaa raaxim la yiraa oo loo nisbeeyey laakiinse xaqii aabbaa iyo xaqii hooyadaba way soo wada galayaa waa min baabi marka taqliib weeyaan raaxim imaa marka loo nisbeeyey midda kale markii hooyada iyo aabbaa la yiraa markastaba hooyada naxariis badan oo dhimrin badan oo dulqaad badan oo sabir badan sidaa daraadeed buu ilaahay 75 darajo u siiyey aabbahana 25 darajo u siiyey aadaab aadaabta kale ka muhiimsan kitaabkan isaga raximahullahu sheekh allah xafiday wax uu ku dhaafi ma jirto wax kasta oo midba midkan kale waxaa leedahay warkanaaba isi gaar ahaan ani iyo quseeyaba oo ma qof kasta kan akhrin iyo kan loo akhrin iyo qof kasta oo dhegaysto hadduu dareen iimaan iyo islaanimo uu leeyahay anu si gaar ahaaneen ii taabanaya alleyle ee darsigan cashurkan ama faarkan ayuu isleeyahay maaratao si gaar ahaaneen ii taabanaya nee qof kastana uu taabanaya oo inuu mad qofku isa saxo maalinta wixii ka dambeeyo maalinta iska dhegayso una maratu la adri samicnaa wa casaynaa lama rabe e samicnaa maarata wa atacnaa waa la rabaa samicnaa wa atacnaa waana maqalay waana fulinay oo waanu yeelnay oo waanu samaynay oo waan ku dhaqabnaa la rabaa haddii kale xujay kugu noqonaysaa bere qof kasta xujay ku noqonaysaa baabka baabka kale uu ka muhiimsan yahay aadaabu silatil arxaam xariirinta la xariiriyo ama salaanha lagu xariiriyo ama dhaqaalaha lagu xariiriyo ama duca iyo qalbi furan iyo wixii ha lagu xariiriyo ama cilmi iyo caqli iyo xikmad iyo balaaqaha lagu xariiriyo wixii macruuf ah in lagu xariiriyo waxaa kale oo lagu xariirin hayaa maaragtay munkarka xumaanta macsiyada bidcada quraafiga shirkiga waxaasoo dhan caadada qaynuun iyo dastuurka waxaasoo dhan ayaa lagala dagaalamhayaa oo laga waaninayaa looga aqli celinayaa waxaala wixii caaraan wixii dambi ah ayaa qofka looga naseexinayaa oo lagala waxeynayaa haddii kale iimaan iyo wixigu ma jirahayo الله وكان أولئك والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم إلهي وكان أولئك مؤمنين ترك يا مؤمنات كدمرك
بعضهم قاركون أولياء بعض قارك كريم ولي إيه حكتي إيه تير إيه آني إيه قركاريال إيه كالميال أيه أيهين وليال بأيهين والد بأيهين ولال بأيهين تير بأيهين كالم أيهين أقال أيهين أقل إيه مسكح إيه علم إيه حكمة أيهين محايا لي سي أولياء أقول نقطة قركاريال أقول نقطة يأمرون بالمعروف وحيب بريكو بدباني لهاين وين بركو بدبال هاي اللي دار العمل بعد الجوعا إيه فرح يانو وشيء هيا وروح أنا كون وأنا أحسن ودنا المر وحن كصهر إيه مارت إيه وحن خطق وحن قاض وحن بر وحن سماء أيه مارت إيه خلاص تاني نيان أو مارت إيه فرح يان وين هون وحي كأنين هيان عن المنكر وحو إلهي حرمي أما صنع الوحرمي أما قرآن كتابك الوحرمي إيه أشيء هيان هدين أشيء إنه كلا حشودان كلا لحدان إيه كفر سلام قادية قريوي واتو إيه كي أوقي يو قريوي إسكو دنبي وعلى القريوي مهدو قفك أوقي هاي وقادية قرية وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان فاليري قفك أما أتكحشود أما وادسكو لعيسى أما أوكو حناقيا أما حريكو كاكو سنيا يسكو ذنبي ماتي ويان وينهون عن المنكر الحمار تكرم هيان ويقيمون صلاة الصلاة اي توسين يا صلاة تكن يا ما هل تكن لا ما قران قران كو ارتي ميسا صلاة هل تكن صلاة توسين يا شروط تي اركان تي واجبات كي سنن تي صلاة ني صح هيان او صلاة صح وصلاة الرسول على رواموية صلاة اي اي اواتي اي عادي اي وحي اي فوتوكوبي او فور جريئة بس بس بور إيه إيه تكمين بور جري ولا لا أقولين وأدوان إيه ما تعلم إيه ننام وكا أقولان إن إنها تكون من مرتين سما توح بور جري وعمارة ولا أقولان يا أوح روس إيه يا مروة ويقيمون الصلاة صلاة التوسين أيار وأوي أيار والتوسين أيار ويؤتون الزكاة الزكاة ما بحنا يا حولنا تزكى يعني ويطيعون الله ورسوله إله إيه رسول كان ويطيعه ومقله ويكأمر قانا يا لا وضعنا إيه فتنا يا وودنا أمرين وأخذنا يم من مره يا إتك الأوسط نحن ولا مذهب ولا كح ولا طريق ولا شيخ ولا شيطان ولا إبليس من نمارتنا إتك الله يا أمر قانا من جد أطيع الله وأطيع رسوله وقال الله يا قال رسول الله أمتى تجسنا يسا وقطقم يسا وراعي يسا أولئك كواس الصاشن سيرحمهم الله كواس إلهي أول نحري سنطورة إن الله إلهي عزيز كي قال ابن قشب لو حكيم في سنع والسنع يسير فرسمده سنة إلهي أسيا ماشي أقول لك إلهي كوا الضوري أكو قرح سنة أيات نقاية ساسا مرق يا يلا روان فرق كوبان تفقد أحوالهم أحواشون إلا باربارو الله بعثيه لك شكرا الله في روية تفقد أحوالهم أحوال الأرحام نك ما الرحيم قرابة حالون كون مرحلة ولا ستيوشن كون أحواش ولا هي إيه كجيران إلا بارا ويان ولا فهمه ولا أجاده إيه ما رتنا إيه لا يور دوروين هي وإدخال سرور عليهم وحكة فرحية ما أما الدنيا لك غفر حية أما آخرك غفر حية أما الدنيا آخر الله ولا كغفر حية وإن لو سهية وإن لو سحرية وإن لو سوق البيا يا وإدخال سرورهم وإدخال سرور فرحة يا ررر إن لو سوق يوي لو مو بشارية لا تفصل وحي كوبة بعد هاي آخر دونة يا الدنيا دونة يا الدين دونة يا عرض دونة يا وحر دونة وحي ما أنتي كفر حي أي كفر حال وإن ما أنتي لو سوق البيا فالغلطان يا لو سوق بنتيا لو فائدية قال الله تعالى إلهي وحوره واتقوا الله إلهي كأبصر الذي الله أوه تساءلون به أدو حسكو ويدي سان إيسان أدو حسكو سؤالا إيسان يا مارتي الله كأبصر ها والأرحام رحمكنا إسك إلاني أوه رحمكنا كتورسل إسك جرى يعني مارتي قولتوني إيا حمالتوني إيا كحد قد بكوضو مارتي يا مارتي عذاب إيا النار محايا لقاطع الرحم لا يدخل الجنة وإيان يو رسول قسام أحاديث أمتنى الدولة لنك قرامة قوسك السلامين لقالها دو كتا مع الحريرين أن مارت نحاسد ككوة إيه قرامة قوسك إيه مارت نحقا جنة مقالي هايو جنة مقالي هايو مرت قرامة ديننا إلهي حريرين تينا قول تينا عقابي عذاب باتكم مدنية سالي إلهي أغبق وقرامة ديننا مارت حريرية أو إسك إلانية اي اتقوا الارحام
ما فينا اسك الىاني اتق وحو اسك جرى ويان اسك الىانيه ان تقطعوها الى مار تي الى جرتان حرير كودي سلام تودي وحسين تودي وكركاري تودي اسغربتا غودي كورهن تودي واقلعن تودي والدودي حماك الريب كودي يا وكا مال تي الى كتكتان اسك الىانيه اقاطات كمودانيسان ها وحي معروفة وإلهي أبنيين وإن أضوء قلاتنا وأدخوه كالميسا وحو إلهي كالرابين وإيكو حد قد بينا وإن أدخوه آموس وإن أدخوه فيرساني وإن أدخوه تاقيري وإن أدخوه حشوني وإن محاي يقل أسي وقف وين وين ويقرر مجالسي ويقع أقل بني محاي يقل بريكو مات بحنيسا مرة آمن كرفاني وغير بيدي فإن لم يصنع فبلساني فإن لم يصنع فبقلبي فذلك أضعف الإيمان ويان رسول الله وما عليك إلا البلاغ المبين اللهم هل بلغت الهجري إلى بياسيسي أو سيرياس ولي ومارك نيه سنو حماتا وقصوا الله إلى بقوسن ويوالين هاي وأجرتك وإذا ما تنب ما في كرو غفك المحوكو قوي صلاتني يا حريرك يا محوكا يا قوس وحاسا ما مارك نيه مارك وسبرق بتعينا أدوك وكودا لنا يا وقصوا الله ودد هلاك يا خطر ففي صحيحين أن أنس بن مالك رضي الله عنه قال وحور أنس سمعت وان مقلي رسول الله صلى الله عليه وسلم رسولك إلهي كان كم مقلي صلى الله عليه وسلم وخاتم رسول الله ويانه 10 سنوات 8 سنوات 10 سنين 8 سنوات وقد مين أيه أنس بن مالك وأنا من عالم 6 سنين 8 سنة 4 سنة أي جل مركو رسولك وجريون أيه عالم مولا أها كان مات 6 سنين 8 سنة ما تنجاسنا كادين يا صحراء سو استغطق مكس هايو ما تسو اللي بستو مكس هايو سو وحونا مكس هايو سو قرق صاكلا مكس هايو سو قبح مكس هايو ولوثين وحاكوون يقول محوليهي من سره قفكي كفر حايو كرر رين هايو كرر ياق هايو أن يبسط الله في رزقه إرساقت إلا بديع الله واسعيو إرساقت إلا واسعيو قفكي دوري هايو كفر حايو وفهم كفر حين مجرئ وأما ينسى إن لو دبتغه لو داهيه لو تيريه ينسى أي أخر إن دب لو تيريه لو تيريه له قفك أسجع في أثره عمر جيس إن لو تيريه قفك دوري هايو هين فليصل رحمه قرامة دي سحريريو قرامة قوتي ونقوني وعلى الله ولا شيء أو بني آدم هدانا هي بني آدم أن أقول جعل الله ومحي تقالو حولو حولو بضن إيوه عمري قوة نلوة تيريه ونلوة واسعيه عمري قوة نلوة تيريه عمري تير نلسيه والله ودى الشيء إيه بني آدم قال يا إسلام إيه متفق ويهين وإجعليهين علمية عامة وفكستو ها كالسجاجي كجرة إسلام نسياش إنك تبقلك جرت هي عروق شن سنجرو واسكو فكر واسكو أرتي واسكو دمع تامر كديلا جنب التاني هاي لرخ روج هايو لكن مسكح نيرو إيجو تما مسكح نيسو إيجو وفكا بقول هدي إيجرو ولك كتير هايو سحرة ما تلاقي تقع هايو عورة نسي وحي نسي ودك كقر سنجري وكلام شون كلا ما تلاقي ترتير هايو ما الدنيا كسمر الدنيا وهي كعلاقة ما آخرها تسعد لها أما الدنيا لم تدام أنا إسكي جوجي كما آخر سنة سوالي وحبين جيري مكي ولا تاني وحي يوحينا إياه اللي حجع الله أما حولها وحلول لقب إسلاء الله آخر سنة أما اللي حدن جرب ما لو قاره وفك سوء سي وينان نبقنا وحولي ما تقفك بني آمن إثنان الله يهربان حب الدنيا وطول العمر وين لو شيء يقفك كما تقوم يا عمر الدار انه كفكره يا ادو يا جعل ما لو انا اقفك كما تقوم هي كما تقوم هي ما تقوم هي سمعت وائل مغلى رسول الله صلى الله عليه وسلم يقول سؤاله من سره قفك كفر حي اي يبسط الى الله في دنيا لا واسنا في رزق يرساقت ليس ان الله بديا او ينسى ان دب لوطنا ينسى من النسيان قال لك كان المال حاشان الله إلهي لكن وحمه المامئه ينسى يعني يؤخر انتم لوطنك يا عمره إيسا له قفك السجع في أثره أي في عمره سانتي سرات كيسا يعني عمره إيسا
إلا قفك هاتني قول إنت تلاوة دمبي يسوع دمبي وكا قماني يراد كيسو دمبي لما أركي هايون ها مارتني إيه مارت قفكي دوري الله ولا شيئو هي فاني يسد رحمه رحم إيسا حريري واتنا قرابنا لي حريري سي ومحاق قرائي محاق قرائي قرابنا لي حريري سي لا ولا شيء بالو مسين هل شيء بالو شيء المسين يا قرابتي أم بالحنين ساي عمر تير الإيو هي إفساقة واسعة أي المسين أكو إيش قرابتي أتحنين ست صلاة تير لا ولا شيء بعد كل تحش وعد كل ملك ذي وعد كل أنت ذي وعد كل شيء وعجيبوي وعريا ولوي حديث كالمركة ذا الكيسو وحوكه الإيمان يا أحاديث كلا أو هذا صحيحين حديث أربع نوال وقرأ هي 40 كين وقفك مرق وعلوش هو يدي كجرة أفرتي شيء إلا يقول هي أجشيسة رساقة ديسة إنو أهل النار يهي إنو أهل الجنة يهي أفر بلا مرق وعلوش هو يدي كجرة أيا الله قول هي إنوك أولي تلانين أفر بلا علوش هو يدي كجرة ما أنتو تم الله ماشو كتم الله تاريخ تم الله عمري وكتم الله ويقرن هي ما أكنون أما جرات أما فنان كمال هي يقول ما إن أجش الله قول كعلوش هو يدي كجرة أيا الله قول أجشيس ما أنتو تم الله يا قرآن تهالين يا آيات نيف إذا جاء جل ولا يستخرون ساعة ولا يستقدمون وإلا يقول أجل شو مكة إمات ساعة أن اللوغو تاري ماي ساعة أن الله يمهور مرين هيا حين لقل اللوغو تاري كلا مرك وعنوش هو يدي كجر الله قرآن أيو كبحة يا قف حديث كان نحن وحولين يا بخاري وصوصة مصر يا بخاري أصوصة عليك ومتفق عليه درجاني ومدى ميسي مالي هيا صحيح لماذا وحو إنو شيئا هيا قفك هاتو قرابتي سوا حريريو عمرك إيو وحلو قداري هيا وعمرك الله قدارين هيا إرساقتنا الله واسعين هيا والله وديو وحقه بدني سيكو نحن مرك واسك مهر إيمانا يان آيات من أساس إلينا حديث كأساس إلينا حديث كأنا أكور ما سيئ حديث كالله كيسي أصلا قرب مولي آيات بأسنو الهيسا حديث كالله هاتو آيات هيسا حديث كان آية القرآن وهيسته أو تاجر سن أو كرب تاجر ويقول لي يمحق الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب إلى أي وحي دونه أو شرق قري إن أو كلا تشرعية مركو شرق قري هي مجرم ما أنت أنا إن أو كلا تشرعية مجرم إمارة أو ترتري هي وكم قرايا وحين شرق ومحا قراي وقري ايو ما الهي وحو دون ايو كترتريا ماشي وحو كقري وحو دونا سيدادي وسوغ هيا وحو دونا سيدادي ايو وسوغ هيا ايتنا سا مركه ما رتني ايا حديث كان حوجينيس حديث كان وا متفق عليه ويان حتى حوج يا وحي ما قباهنه ما وباهنا مكة لما أرى مكة حديث كاس آياتنا هي حديث كاس يا ما قل الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب آياتنا إذا جاء جل الله يستخدم إذا جاء جل الله يستخدمون ساعة ولا يستخدمونه هي النسخة هي حديث كاس هي حديث كان هي آياتنا كان هي النسخة يا ما الأرى هي فارك فهم نسي أقول نسي وحسون النسخة يا مويانه والله جمع ترى وحنا نقول جمع يا آياتنا هي حديث كاس نوا صحيح وي آياتنا منسوخة ما حديث كنا ضعيف إياه وحين معها وإس خاسيس إياه كورا إياه مارتني إياه خاسيس إياه إياه خاسيس إياه وإياه إسبتشال كتنقى يوه إياه خاسيس كورا معنه هو عام ويان أما وحال اللي هي كورا صحيك هل هيان مجورتك إنت بدن إنت بدن عمري مكو عنوش هو يدي كجري لا قري أيه كبحايا حتى إرساقت هاي حتى عمرت هاي لكن إن كان حسن أيها جدا أنت مرك أنت لو قلت يعني واجي هو الكوب حيصه أيها تراب مدن أنت مرك هو يخصيص إيسان أنت كسوها تي أيها خصيص إيسان ساس أيها مرك بسكو جمعنا يا فليسلها الحريري رحيمه قرامة ديسا وحي أود واتق الله بصدع نموياني هكو حريري وحي أود هكو حريري وهكو أقالي سلامتي هذا أقالي أود سلام كو حريري كورهين بريدين تليفون كوا سلام وقصل وشيكي حالت نيسا وريسو وكاس ايه مارتني حتى يسنن هكذا بخيرين مارتني كو حريري تقاله اقلقه علميه تقاله
وعتاج وكركارتنا فانكست واقلع عيننا فكس. وهذا لما حرر القرآن روى ابن ماجه بسند حسن عن عبد الله بن السلام، عبد الله بن السلام رضي الله عنه ترى شري سواني يهود أويان ها وكتاب من وراء إنجيل إيه أي توراة إيه أي وحكة أقولنا لنا الكتاب وها أو كتب تورا وحكة أقولنا وهذا وحنا مقولنا إنتو نبغى مدينة يمارك أيو أيو إسلام مرك ما أوصاك أنا هري كمسلمي يا مرك إنه نبغى أوصاك أنت أو مغلي إلى إن ما وفتي أما ما كأو تجيء إيه ما تيوسي مسلم أنت والينا عن عبد الله بن السلام رضي الله عنه الله كرر النقطة أصحاب عبد الله بن السلام قال وحنا لما قرت يقدم النبي نبغى أوصاك صلى الله عليه وسلم المدينة مدينة ونبغى أوصاك عليه إن فجل الناس ذكي ودريامي ذكي وأقوغي ذكي وإياعي قبله قبل النبي نبي سوط وين تيسا إيا قابلات نيسا إيا كهورتكيسا إيا سوط وين تيسا أيه تدويني رير مدينة أو أنصار أنصار رسول الله يا نبك يا خطرت أها وين حتى هير إيه قاني أصحاب نسوه جروتي ومكاك سواء دين تولي توحيد كلا سواء على ري ninkii laba naagood qaba u yiri niyo gurigaan ku geenaya xaafadda laba haas baan qabaa ee mid alla midii gaarinimada iyo quruxda iyo imaanta iyo dhankastaba kugu cag iyo dabeecad ahaan maal isii gabar maata la xudxudanaya maal la shukaansanaya oo iska baran la leeyahay laba reer baa leeyahay laba haas baa qaba laba islaamood gurigaan ku geenaya soo baro maalta soo arag mid alla midii ku ajab gariso alla tacdi waad ka heshid ayaan ku furhaya marka cidii dhameysa dad iyaan meersanaysa waan ku furayaa kii laba beerood leh laba beerood ma laayay beerta ku dhex geene beer la beerta rabtid qaado anagana maanta inuu maanta ama uu ku furay ma islaanta intaan ku furayaa mid alla mid taad keesis ka dhaame taadi waa wasaad uga baxsatay iyaa maanta iyaa halis ama oo xaraan iyo xalaal alla kala jecleen قدم النبي نبي أصوات لما وقت يقدم النبي نبي أصوات صلى الله عليه وسلم المدينة المدينة أصوات المجال المدينة وما كأو كيمان وما أتيه كومان أصوات جرود المدينة أصوات قال الرسول كوه يا أصحاب نسي أو مكانية إن فجل وحا أقوغي وحا دريامي وحا يا عي دريري ويا عي الناس تذكير غير مدينة يا قبلا ونك حق النبي كسو سعودي أي ما تكهر تاجين أي أسود وين أي أي أقول إن فجلا وين أقول وين يعين وين دريرين الناس تقبلوا نبي الجهاديس وقيل وحالين مركين محيرانة قد قدم رسول الله صلى الله عليه وسلم قد قدم رسول الله صلى الله عليه وسلم قد قدم رسول الله صلى الله عليه وسلم إيه قد دخل قد دخل قدم بمعنى دخل وين رسولك إلهي باصوكلي رسولك إلهي باصوكلي رسولك إلهي باصوكلي ساسي ماني يجرانة قد حقيقة قدم وحاسو قلي يرانه رسول الله رسولك إلهي باسو قلي يرانه رسولك إلهي باسو قلي صلى الله عليه وسلم قد قدم رسول الله رسولك إلهي باسو قلي صلى الله عليه وسلم قد قدم رسول الله صلى الله عليه وسلم رسولك إلهي سو قلي حقيقة مت يا أركان أسن يا مات يا أبو بكر يا كوحت وصو سعوت قال لي رسولك إلهي مات وحا ري وحمان مودي نئ قال لي ونصو قلي ونصو قلي مدينو صو قلي سو قلي سو قلي أي يرانه ثلاثة تفتح جيرة كو العنين فجئت وان امت مويرة عبد الله بن السلام في الناس انا وتتكي لصعنا نبي سوتنا وين صلى الله عليه وسلم يا اصحاب نيسا انا والله صعدان امت وحانا او امت لانظر الى فيريه لانظر الى فيريه او ان اركه لك سنة لو مر ياقاي او سان لو سوتنا وين ايا با الى ان اركه سوء اقياي يا وحيو تتكا كبت وياي يا الى صوفير سنو ايار صوبحي فجئت وانمت في الناس أي مع الناس ذكي وانمت لأنظر إلى فيريو ورسول إلى فيريو فلما تبينت ما كان عدستي أن هبصني أن حقيق سني وجه نبي وجهي إذا ما كان هبصني وأن عدستي عرفت وحان كسي وحان دريم وحان أغاني عرفت وحان أقول سني أن وجه وجهي ليس بوجه كذاب لبين على وجهي إذا ninka beenaalaha wajigiisa indhihiisa laga kasaya laga garanayaa inuu murug murug iyo wixii ka siiya qalloocaya sidoo qof weerse ah inuu tagtaagaa kala rogaa yaa wajigiisa inuu wajig beena qof beenaalaha wajigiisa iiga ma muuqdo wajig beenaalaha ma wajigiisa inuu na ahayn wajiga ku yaal
كي بين راها ودي سو كان الى انا اهي وان اوغاني عرفت وحان اقوسدو يي او ان قري او اف سوغي ان وجه رسولك وجهيسو ليس انه ساهن بوجه كذاني مد بين راها ودي سو كان ما لها وجه رسولك ما اها وكد وياي فكان وحو اها اول شيء شيكي كوبان امور ري او وينه سمعت ان كتب يستوى ان كم مقلة هو رسول يتكلم به اسيو وكو هلا ايو ان كم مقلة وحو اها وين يا ارقي امور ري ان قال انو يرام اهل رسولكم يا ايها الناس دادو ابشو السلام سلام نحدينا كوبادية كوفافية كوفرقية كوبادية وبشو السلام سلامته نحدينا كفافية وأقول لك كوبا معايا لما تقول يلي يا ولات النمر يا استعيرك اسو ثانيا أي دليل أتاي وفتوك السلام سلام بكوها يا يا ولاد يا فرحة وأطعموا الطعام راجل كان بسان يا قايدين تكون دورها أهالي اسقودية اسكالمية اسقودية إلى أن يكون هناك أن تكون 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 هناك وأطعموا الطعام عمتنا بحية أو قودية دتك باها بلاش اللوت دراي العقل اللوت دراي وأكون في عقل صومال إيا المول يا إنت بنات ذاك إيل يا صاحبنا يا قرابنا إيا إلى حاويان أو وحو الدراب ذاك هو يكون رويهم وأطعموا الطعام طعام كان قودية أو بحية راشق إس قودية إس عاوية وسيلوا الأرحام وأكون محل الشاهد قباط وكم طارقينين كتبوا لي هاي وسو دريش وصلوا حريرية الأرحام رحم يالكين قرابدين هلا حريرية يالا قولي تيون قوت بئر إسلام قوتن وي قودين تئيو يا معاقون راي صلاة تئيو رحم إمات واسبشل وي سكار أهاليات ما حتر الله أباري وصلوا حريرية الأرحام صلاة يا تقانية وحكستو كو حريرية وصلوا تكنا بالليل هواك صلاة الليل تكنا والناس دك انت ولا كنتو نيام ايه هردان ايه جيفان وخورين هيان انك صلاة توسع هوانون ايه دكانت هاي صلاة صلاة الليل كليلا تكنا تدخل وادكشان الجنة الجنة بسلام سكتب لآن عبس لآن حساب لآن عذاب صومر لآن لدت عذاب الله صومر او مكة نبقى ذنوب تولى صوابك انت عذاب لنجيني مرق ان بعدين توحيد كل انسان او شرك اي كل منن اي مالك اللوسو قد بين هيا اي جنة اللوسو قد بين هيا قلت لا اله الا الله اولي صلاة ما تكلي اشهد ان لا اله الا الله واشهد ان محمد رسول الله اولي قالت لا تلان وكدل هيا صلاة ما تكلي حتو صلاة كل انسان شك مالي عفس مالي مغفرة مالي على الطوء رمارك وحو آلها يا نار لا يوقف إليه كل نفس بما كسبت هي إلى أصحاب اليمين في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر معه جوابه قالوا لم نكن من المصلين وليس قدر بوعود حي النار في جنات ويمنوا وأدي أهل التوحيد الإسلام تها ما ويمن يهمن يلمعون لي وتوحي سنة مع كوك نفسة النار إلى الجشي ورسلان ما أنت كنجري صلاة اسكفوا السنجرو انا تكنجري ايا مارتي ايا لي عذاب وان النار تؤقل ما كنت ما مارتي فك صلاة ما كنت كريا وصلاة كريا لم بوا مسلم بيني خالد وي قال وي قولي يا انا جلاس بيا كسيس وصاد قال ان حريرس اسكمت ما دي انا صلاة قال بري ما تكا قادر هي لو دي نو نار تاس الراحيسا واو رقبنا ايه او اتنا ايه واو رال كاي ايه دوفار بفعل الآن لو على راي ساي لا ايه واو رال كاي واو والد كاي بري هاكو بحسا وي هاكو بحسا ولا لمن يا وحي وصلوا تكل بالليل هاك والناس تقول نيام الايه هردان تدخل الجنة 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 بالسلام
جنة الجنسان بسلام سنة الجنية وعذاب الآن شدة الآن امتحان الآن أيام مارتنا هون الجنية أيام مارتنا جد كسران نكون مريسان جنة لا تكون جنسان. وروى أحمد بسند صحيح عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال النبي وحيه لها عائشة وحقوقها وحقوقها إنه حال وحقوقها عائشة عائشة من أعطيه قفكي لسيه حذه نفتيسي بنفت كيسي نفتيسي من الرفق فرس إيا الرحمة إيا الصبر إيا التمرين ونفق من أعطيه قفكي لسيه حذه بنفت كيسة نفتيسي سمر كيسة نمرن كيسة نفته كلها نصيبك كلها حظه نصيب كيسي نفتيسي من الرفق حق الطريتات إيا نمرن إيا محاريس إيا سمر إيا وغا نصيبة إن غب وحبا لغسينا يائم غبكي وحبا لغسينا نمرن إيا محاريسة فقد حقيقين رميسو تميسو سب قد أعطي والسيين حظه نفتيسا نفتيسي نصيب كيسي ومن خير الدنيا الدنيا خير كذا خير كالدنيا هو نصيبا والآخرة وخير الآخرة آخرة خير كذا يبارك لنا هو نصيبا من خير الدنيا محيطي عمل كي صالح أقيدني ولا أكسد إيه صحت إيه عمل كي صالح مالكي حراشة كأسوى ويا وإنه لحب الخير لشديد خير كحرار وغفصرا ومن خير الدنيا الدنيا خير كذي بركة هذه وحلقسي وغنصيب وحلقسي نصيب الدنيا كلها وحلقسي خير كذا يا والآخرة وحذو خير أو من الآخرة خير كيسي آخرة نصيبك كلها لغسي قالوا إني حذه نفتي سوالسي وصلة الرحم فراوة الله حريري وحسن الخلق أخلاق يا دراعنا يا أسلوب يا تقلك الله قول حسته لو ناجسته وحسن الجوار درسك الله وناجيه سلامتي وحسينتي ودقي ننافدي قدرنتي قال هذا رحم كاس لحريرين أيوه قال هذا مشرك هذا لا فرق درس قال لو ناجين أيوه قال هذا مسلم هذا وايسكم من لقب سوى الرحم قال قرأوا له قال مقام كره أسمى بنت أبي بكر هو يقول أم مشرك هذا يا وتبي نبات بوسور راسته قال ما رسول يا وتبي لو حيتنا رسول الله هو يتواد من يسور راسته كان من يسور راسته وانا مشركات إلهي إيه عديقا وكمار وما يسمى سلام بي عابد كورن محايرا سني أمك وهو يلا حريري وهو يلا حريري مهير وحي شركي وحي حارانا كمار راعز لكن وحي تقالي وحي إحسانا وحي كلا احتراما ويكون لنا هذه والدة هي حتى ولادة هي حتى عليرتها هي حتى أبتتها هي حتى إلى عليرتها هي وكل وحسن الجوار درس لماذا قرح أو ولاج سنة وسنة الرحم قرابنا الله حريري وحسن الخلق دمعتنا ولا ولاجيا لدمعتنا وإن الدين وافق سلطنها سكنا دمعتنا لكم ولاجيكا وحد ولا مؤرد يا حمان قلت أنا قلوا ربكم من أقصرين أعمال الذين ظل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون الصنعة ما إنيش يا أكوة خسارة وعمل قولي أراء مصورنا وماك روحي قلناه وأكوة وحولا جنسنا موشا الدنيا وعمل قولي وحولا جنسنا لكن واحد ميسي خرم وحلا يسمنا وحلا جنسنا لكن واحد ميسي خرم وسي قربنا وسي وسقينا يعني جاي لمن أقول درنا يريد وقف إن الله وما أنت قد كنت أعي ملك كنت أعي جبل أعي
وحسن الجوار درس كان وإلا وناجية مسلم إيا قال قرابي إيا مارتني قرابة الآن وحو الدورها أحاد ماشي سانو متنقي طولوك فاطعينينا وعشر كلواني إلا وناجية يعمران وحي عمران الديانة قريها عمران قريها أدقنتني سرها أدقنتني أقلنا أدقنتني منك أدقنتني أيها عمران ومحيق عمران لقد وناك إيا تقارو إيا عمري يا أخلاق وناك يا سوجي نشو يا كسوه رشو لو سوهرت لقى هنو فمن القرية كلون ما هي إمات السرطة يا طيار يا قرية ما هي إمات القرية عمنا وحوي أهل الديار ما عمنا مارتنا أما عمري أو تيرا أو عمري الله أو تيرا يا وأنا في سومر أنا والله الحال يا عمري إن أو تيرا نايو أو ما تدك يا كتر ما أو كبر نايو عمري والله أو تيرا نايا تقاني والله أو بدي نايا نقول ما جعلنا يا ويزيدان في الأعمار عمرنا أنا مارت لي ويزيدان يا قرينا وعمل أحوالي يا تقاني وحراك سوبر سمي يا عمراني الديار دياري ما تقولين يا عمر هيا يا كو عمر مهيا وكو حسام هيا وعمر يا بنشي يا ترن يا ويزيدان في العمر عمرنا أنا دم عن وراك يا قرار الله حني يا درس كل ولا يجيو ولا ولا شيء ما نقوله غريه أو داري أو أمير ما هو أمير ما عمره أو كزيادة ويزيدان وحيك لو زياديان في الأعمار عمريالك عمره زيادة هيان عمره كزيادة هيان إخاء ولا صعب روى أحمد بسند صحيح عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال النبي وحيري لها عائشة وحيري كيري إنه حالك وحوياي من أعطيه غفكي لسيا حظه نفتي سيا نسيب كيسا أو من الرفق حكا نحريسة إيا تمرن إيا تريتاك إيا سبر أبو طيفة أبو نصيبة حظي قتارب من نصيب فاتكو فسيري ساتارب لنا طيف فقد أعطيه فقد حقيقه طبيعي رميساء عايشوي أنا أعطيه والسيا حظه نسيب كيسي نفتي سي ومن خير الدنيا الدنيا خير كاني أبو نصيبة أبو طيف يا ولا آخرة آخر ولا سيء أوهلي وتحلي وصلة الرحم ترى ولا حرير تانا يا وحسن الخلق دمع عن وناك دمع عن ثول ولا جس قال يا إسلام قفك سلموا أغمى وخالق الناس بخلق الحسن وحديث قرآن اتق الله حيث ما كنت وتابع السيئات في الحسنات تمحوها وخالق الناس بخلق الحسن فاكوين وحسن الخلق دمعتنا وناكسن وانكرات قبت مخلوق بني آدم قال يا مسلم أجنبي يا قرابو أتكلم السالم وحسن الجوار أتنى يا وكوت هاين عيامي أيها وانا لا الشهادة يونا لا يابق وروحا محيئة هاين دينت يا شيخنا يعني أتقن كود ما إسوافق سنة واروي أسميش أني حتى سوماني النحي لقد حمي أخلاق حماء أنا أنا لوقو إيمانيا وحسن الجوار درس وناك يا عمراني ويعمر يا أديان قريها يا عمران إرساقا إياكو عمران يا بركة يا خير ويزيدان في الأعمال عمرنا ويزيانيان ويبركيان أما إنتي ساسا لغزيانين هيا أوقف مقل سلا النورا أدو كنت سلا النورا ما كبر كبر كوحبس بدن كفائدة بدن كعبادة بدن ها حق يعني زيانة ونقلس أما زيانة حقيقة هيا تبت هيا ونبك اللوان وآلاو سنة ما آلاو سنة الأرحام عدم قطيعة الرحم دين من الديني أقول شرعان قرام الجوز لمنه الله أقولان الله أقولين قرام الجوز لمنه قال الله تعالى إلى يوحون فهل عسيتم ما واحد من أنتين إن توليتم هذه مسؤول إيا مرح إيا وحن إذن كتنك إيا لي أما بوسك والدك عن ملكدان أما أمتنا مرحن إذن كتنك مرحن ولا أما تيه قوتها حتى ما تحصل
maamulkii iyo taladii iyo xilki aan la wareegtaan ma waxaa midan tihiin an tufsiduu inaad fasaadisaan fi lardi arbana fasaad oo xaqii akhlaaqdii iyo qaraabagoodnimadii iyo caqiido xumadii iyo diin la-aanni waxaasoo dhan an tufsiduu inaad fasaadisaan yaad mudan tihiin. أما سؤالك أنه فهل عصيتم من مدتني وسؤالي إن توليتم هديئة واللسان اللون يكتان القبطان هم قانك يا طلبة أن تفسدوا إلى الفساد سان في الأرض أرض الفساد إلى كسم يسان وهو تقطعوا أدقوسان أرحامكم رحميان كينا أجرتان وأتحريروا وإتنان من مدتين من مدتين maxaa yeelay arbal oo la fasaadiya fisq iyo diin la-aan iyo caqiido xumo iyo diinti iyo dastuurkii ilaahay noo soo dejiyay oo laga wax taqwadii oo laga leh oo cisyaankii iyo macsiyadii iyo fisqigii iyo wixii ilaahay xaaraantimay oo dhan oo la banaysto ulaa'ika kuwa ayaga arbalada fasaad ka samaynaya qaraabadoodana jarhaya oo goonaya wixii ilaahay ha lagu xariirin ku xariirin waayo ulaa'ika kuwa aan ka soo sheekeenay arladana fasaad ka samaynaya qaraabadana goonayin alladiina kuwii weeyaan waa wixii lacanahum ullah ilaahay uu dheereeyey cadaabka uu ku dheereeyey oo naxariistiisiiyo ridihiisa uu ka qadiyo ka dheereeyey oo fa asamahum uu dhigatiray wa acmaa uu arag la-aan dhigay wa acmaa uu tirtiray absaarahum nuurkoodii nuurkii indhaha araggii uu ka tirtiray fa asamahu uu maqal tiray maqalkiibuu ka xiray maqalkii wa acmaa absaarahum indhahoodiina araggii iyo nuurkii iyo liifadii wax ku arkahayeen uu ka baktiiyey ka damiyey saasay inkaari ugu dhacday aw qaala nin indhahaas iyo maqalkaas waa kuwii xaqiiqdahaa ee maad ee qarsoona ee qalbigii iyo wixiga ku jira ee xaqa lagu arkaaye xaqa lagu maqlay dhegihii xaqa lagu maqlaaye maa kuwa dhadhaa wax ku maqalo wax kasta muusikada iyo heesaha iyo wax kastaba qaylida iyo hadalkii iyo wicitaankii iyo wax kastaan ku maqlayna lagama wado waa kuwii xaqiiqdahaa ee ku xirnaa qalbiga indhahana ma aha kuwan anjiradka iyo baabuurkii aan kuwan nael nalka guduudan iyo nalka cagaaran iyo wanweygi iyo aan ku arkeenne lagama wado waa kii xaqiiqdiiya xaqa lagu arkaayey ma aha kuwan hadda aan heysana maa indhaha la sheegayo ilaahay baa indhaha iyo aragga ka tiri la leeyahay iyo maqalka waa kuwii xaqiiqdaa naclana wuu ugu dhare in arag la-aan iyo maqal la-aanna uu ku riday xaqay wax kuma maqlahayaan xaqay kuma arkahayaan waa sida maata dunida muslimiinta heysata weeya inkaar ugu dhac meel kasta maarata ayaga dhaxdo imoona canow meel kale uga imaane adduunka meel kasta wixii la rabo hala aaminsanaada cidcid ku xadgudbaysa iyo cidcid dulminaysa iyo cidcid waxeenaysa mal dadkii islaamka sheeganay oo diinta muqadas ka haysta adduunyadii waa la yaabba meel kasta waa lala yaabba yahay maxaa yeelay maarata ee xaqi baa ayaa indhaha iyo dhegaha laga qabsaday laga dawooshay kitaabadii iyo wixii ina sidii mucatabkii iyo crosskii baa loo shushuminayaa daftar waa benway shushumis miyaa cibaadi iyo rumeen iyo jeceel fa fi saxiixayn muslim iyo bukhaari can juweyn ibnu mutcim radi allahu canhu ana rasuulah sal alayh wasalam rasuulka ilaahay qaala wuxuu yidhi laa yadkhulu ljannatna jannada ma geli doono qaaticu raxim nin qaraaba goolska qaraaba jara ah oo qaraabada aan xariirineynin loogama fadhiyo ma laga sugahayo ma lagu riyoonhayo ma lagu riyaaqahayo marnaba janna inuu galo laa yadkhulu ljannata jannada ma geli doono ma geli hayo aljannata jannada ma geli doono qaaticu raxim
قفك قرابة قوية وقرابة عن حريرينيني وأهل النار وي نعوذ بالله وأهل النار وي صحيح الحديث رواه أحمد بن صوصان وصححه الألباني وفي صحيحين مسلم يا بخاري عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله قال خلقه وأوري الخلق مخلوق وأوري وسميه جسيه أي ونجر من العدم إلى الوجود أي وكان إن الله قال خلق الخلق خلق مخلوق أسرى أوري حتى إذا فرق قرط فاروقي منهم أي من خلق أول قال ملك كفاروقي أو نماستري حتى إذا فرق مرق نماستري منهم أي من خلق خلق أو مثليس قام الوحى استاك الرحم رحم كي أو السوري أو سورة إيا نف إيا إنت إيا نمي إيا مقل إيا عرم إيا وحكس اللوسة مي أيا استاك الرحم كي قامت الرحم الرحم كي ما استاك قرابة ما استاك فقال الرحمتي وحاتري قراوني وحاتري هذا كان مقام العائد ماشنو برت أنو تاجنهي قوبتنو أما إلهي وأنكو سغلتهي أما ما أنت لتاجيهي أما جدك سرات هذا مقام كان هذا كان مقام العائد بدبادمي إيانا بدقريبا برتاني مياه غوبتاني مياه بوسكاني مياه من القطيعة قرامة قوس لماذا اللوغة مجان قرية قرامة قوس لماذا قرامة جريتاك ماشي لغم مجان قرية هاي اللوغة بدفالي هاي ماشي مياه قال علي وحيو إلى النعم ها وماشي وي ومحكمتنا يتنوي وفرتنوي وكبتنوي قال علي وحيو إلى النعم ها أما تولينا ميانا رالي نقوليني ميانا تكو قنعيني ميانا كرالي قليليني رحيمي قرابوي أن أصل إلى الحريري وأن حريستو في الدنيا والآخرة ما وصلك قفكيك حريري إلى أن أنا حريري وأن أقاني أنا حريستو أطر أطمري ميانا تكو قنعين ورالي كنو قليلي وأقطع أنقوي أن حريستي إير اللهي أنك قوستو من قطعك قفكيك جرو أو قويو أنمر أن جرو أرمى ميانا رالي كنو قليلي قال الوحيات الرحيم كي بلاها محارا أنو قليلي إلهي ووحي عدالتنا وارواه رالي وانقوهي قال الوحيات الرحيم كي بلاها رالي وانقوهي قال وحيونا الرسول ألي قال ألي وحيونا حديثك وحديث قصي فذلك كاياس أنكوص ربا نتنقي أن هو سكاجة صحيح قف كيكو حريري إنا الحريري قف كيكو جلالة إنا الجرو لك أنا إسكالي أرماه قدو بدا أنا أكو دجي أنا إسكالي أنا إسكالي قال إيه بوحو لألي فذلك كاياس أنكو صبن إيه لك أنا إسكالي أنا حقو ياش ثم قال رسول الله صلى الله عليه وسلم اقرأوا أخري إن شئتم أن دون إنسان حديثك وح أمر خاطفه فحديث قصي وياني كلامك إلهي وقرآن إله أخري حتى الربطان خبسي مدني عدل تاني يقيم تاني مرقاتك أرين تنين وح أمر خاطفك حي فهل عسيتم مدجين إن توليتم أن دون إنسان وذلك أول وحريريني نقول تيرسنا نوصو كالم الرئاسانة حتى ما يشك بحار وباس كوني أدبو الحسان إدو أما ها هذا ولا يدي يقول أم الحويني وغسري أما كي خاص كأها إيا قوسك إيا فملك إيا رير كأيا
أن تفسدوا في الأرض أرضنا فساد كنتان أتكون سميسان تقن حمي أخلاق حمي يا عصيان يا قرار القوسم يا الله عاصم يا دين كتك يا عقيدة حمي وتقطعوا أرحامكم أرحام دين أجرتان أولئك الغواص الذين كوي وي وحي وي لعنهم الله إلهي ونار تكفر وي وعذابي نحريس ديسية رضيه سأوكر ريبت وفعصمهم ومقلتني وأعمى وأركتني وأعمى وكمد ومين وكترتني أبصاره إن نور فإنه إنها نور كوني أفلا يتدبرون ميين الرخرين بلا قني حكمنا كبر حده قعبا ميين فرفيرين أكور قرين القرآن قرآنك أم على قلوب أقفالها مس قلب قال دوال إياه قفل بعصارك مال إياه وحكا قلان من مياه وكل مياه لا يحسسهم أم مياه من مياه مال إياه وحكا قلان وحقا إياه وناك إياه خير وقاله من مياه معاك ناح سنة الرحم آلات ستحان قرامدي الله حريري بالنصحهم وقرقاري الدودة إسقربتاك دودة توسين دودة حقيد دودة توجيهين دودة بالنصحهم توجيهين دودة حقيد دودة وقرقاري دودة وخير ميرين دودة يو إجاني ظالم كودة جاهل كوبا ديسا توسين ديسا حقيد ديسا يو تذكير غافلهم قال الدنيا ما لا يعني وحكا لكم مشغول سن حسوس انتون حسوس انتون لا حسوسية لا حسوسية ايو بابي وعلامي سنة الرحم قراوني والله حريري بالنصحين وحقوا وناكسن وقرقاري هايو وقميستري هايو اخلاق دونية دين دونية عقيدة دونية روش دونية بدبادة دونية ويقوهلو لوكا المي يو إرشادهم هنون انت هذا الظالم رحمك أخوه هذا الفادلة اي حقا قرم مرسل قول له هنونيه حقا لو هنونيه يو تذكيرهم حسوس انت هذا غافلهم كان حقا ايه وناك ايه وحي الله عبوني ايه وحي الله سميه المابسد إلا وسد قال الله تعالى إلى يحيل وانذر دك عشيرتك قرابة لنا ادك لم يقال لها إلا يا خطاب كافكاس الأقربين قرابة كوغتو إهواسك أجدت كوغتو نصبيا أبتر سيما ادك أما قرابة أصبح ويا وكل مؤمن أوطن مؤمنين أوطن لو أي مقام كرتا مركي لليه يا أهل البيت وأنت ريب أني هاشم ريب عبد المطلب قوات رسالة نوالية ما يوا مؤمنين أوطن وأنت رميسة ورعت نوالية قرابة هو نوعا وانذر أدد أباد إلا أدد أم ما تهيئ يا مبلغة عشيرتك قرابنا لحكتنا لآلنا الأغربين يكونوا أدب هذا سميا ففي صحيحين عن أبي هريرة رضي الله عنه أبو هريرة أن رسول الله صلى الله عليه وسلم لما وقته أنزل النسودجي هذه الآية آية مركي النسودجي وانذر عشيرتك الأقربين لم يلقوا سودجي ووجوه يوافع الأمر وي مركي لقوا سودجي آياتنا أيلا مركي لقوا سودجي آياتنا يكو سودكت رسولك إلهي دعا وحسوية رسول صلى الله عليه وسلم قريشا قريش وماشي وقسر يسوي وارهك وقتش ماشي وقسر يسوي وكرز قريش وقسوه واحد
isku soo baxa wiil quleeshay maan shirq ma jiray kulan ma jiray soo baxa wiil soo baxa soo baxa wiil quleesh wuu isugu hawar waan isugu yeeray fajtamacuu way soo aruureen way soo kuusmeen way soo aruureen way soo tuurteen facamma si guud ahaaneed ayuu ula hadlay si guud ahaaneed oo bablig oo guud ahaaneed ayuu ula hadlay wakhasa si laflaf iyo qoos qoos iyo jibsin jibsin iyo taraag taraag laflaf xumin xumin ayuu adnana ula hadlay si caam iyo si khaas ba ula hadlay fajtamacuu way soo urureen markuu isugu yeeray quraysh facamma hadalkii si guud ahaan buu ula wada hadlay arrin oo wada caminto dhammaantood ka wada dhexayso ayuu ula hadlay wakhasahum si gaar ahaaneedna uu ula hadlay si gaar ahaaneed na uu ula hadlay oo gooni gooni oo reer reer hoos hoos na uu ula hadlay ha si qoos qoosna uu ula hadlay oo reer reer na uu ula hadlay فقال وحوجر يا بني كعب ابن اللؤي يا بني كعب ابن اللؤي وماشي وقوس الرئيس يا بني كعب ابن اللؤي كعب ابن اللؤي فرع عيسو ترنك عيسو أنقذوا كوريا بدبادية كبدبادية كفكية كصمة بحية أنفسكم نفتينا كبد بادية نفتينا كبد بادية من النار عذابك نفتينا عذاب كفرت أو كبد بادية هؤوسا من قلنا عذاب نفتينا نفتينا عذاب هؤوسا من قلنا عذاب كبد بادية نفتينا يا بني مرة ابن كعب مرة ابن كعب مشيسية فرعيسية ترنكيسية أنقذوا كريع بدبادية أنفسكم نفتين من النار نار تكبت بادية هاسو صو صعدا يا بني عبد الشمس يا بني عبد الشمس ذات كيسية أمت كيسية أنقذوا كريع بدبادية أنفسكم نفتين من النار نار تكبت بادية كا إلى أن يوحي نفتين نار تأكون مدن لهاد كو واجب سن لهاد إيكو قاني لهاد تاكوري يا بني عبد مناف هاسو سي تغاد دقايا يا بني عبد مناف أنقذوا كوريا أنفسكم نفتين من النار نار تكوريا يا بني هاشم يا بني هاشم أنقذوا كوريا أنفسكم نفتين كبت بادية قائل هالية من النار النار من دخول النار النار تقريتان كان يا بني عبد المطلب يا بني عبد المطلب أنقذوا كوريا أنفسكم نفتين من النار النار تقريتان نفتين نار تقريتان نار تقريتان نفتينا نعطيك كوريا يا فاطمة فاطمة وفاطمة بنت رسول الله ويان رواية وحي يا فاطمة بنت رسول الله ويان يا فاطمة فاطمة أنقذي بدبادي نفسك نفتا المهاجي يا نكاجي يا عدكاري يا walaalaha iyo hooyada iyo ka bax aabbaha iyo isbadbaadi isbadbaadi isdifaac difaac sameyso min annaari naarta iska badbaadi naarta iska badbaadi iska kori naarta shaqayso waxaa naarta kaga badbaadine فإني أنيل أو آبها
لا أملك فإني أرنه لا أملك لكم ما يدين هران هيا ما يدين ملكنا ما يدين أودي من الله إلى حق عقاب ميس يا حساب تيس يا أرجول سجيس شيئا إن وحيرات وحال إنك قبل كرم أو حل أو أنك سمعن كرم أو أنك يوسف هل لا رسان ويل كنا نامي إياه ولال كنا نامي إياه أبهم ما نامي إياه أوه جم ما نامي إياه إن أدير كم ما نامي إياه إن أبتي كم ما نامي إياه نتوك كنا نامي أها إياه أو يعيش صوت دورته إياه شكرا وفاتا نقول مجرد وحبك مجران هكو حتى المنى هكو هلاكس منى هكو هوقنى لا أملك لكم من الله شيئا إلهي وحبينك ما ترك وحبينك ما قرنك غير الله إن أن لكم منك أين وساء يجرد وحيني سونا غير الله كنة أن لكم وحاليذهن رحيما قرأ ولما نقل إحس سأبو الله وان قونا يا ببلالها قونتين وحي لغو قونا يا أو لغو حريرين يا أو لغو تريرين يا وحي تورتي تقوى تقالوا عن إذي قبان قرأوا قرأوا حريرس وان يقول ليدهن أما أن لكم وحايدين سوناني لكم إذن غير الله إلا أن لكم أيضا سايجد وحان ليدهن رحيما قرا ونمو سأبو الله وان حريرنا يا ببلالها الرحيم نمالينا إياك حريرنا يا الدنيا وحي الدنيا أين كنت نعمة وأين كنت حريرنا يا أين كنت حريرنا أما سأبو الله وان حريرنا ببلالها الرحيم نمالينا إياك قرا ونمالينا يعني نكون حريرنا أنت الدنيا أول الجونة oo naqaroad iga baahatan iyo wixii kale oo maalintii waani iyo xigmi iyo maalintii diin oo ku badbaadaysan waa idin ku xariirinaya ama dhaqaale laakiin doonay wartiisa markii la talo qof kasto waxa weeyaa nafsi iyo nafsi weeyaan waa yooma yafirru almaru min akhi wa ummi wa abi wa sahibi wa bani weeyaan likulli min yawmayn shaanu yaqni ha walaysin ila adduunyada wal isku soo xaray laakiin aakhira waa la kala xaranaya qof qofka kale wax kugu sheegani ayuu la soo jeedaa ayaa fulka la fiiri ama waa la kala jeesanaya haddaad ku soo xarartid ama wax kugu sheegtaa maalin wax ka hadlay ama maalin wax kugu sameey majr haa haa majr tamuy haa haa qof kasto aniga istaabe maadna waxaan u taaganahay sheekhaban iyo awowe iyo maxaa quraay kan iyo ayaa maalintii nabadbaadinaya u qaynisanayna ha sheekhaban iyo nagaan qaw ha ooniyo inoo gargaar ha ha loo gargaar ha loo soo gurmo gacanta na qabo ha waka ooniyo jirt ooniyo allah ay adeeg ها واك أيه أوه شخبلو ها رسولك إناه يكمل أو خير خلق الله ودم بيجي صار الكيسي دم الله طافع وأدو قطاف كشرف بدل كقيم بدل إناه هو رسول سار خاتم الأنبياء وخاتم الرسل يا له وحبيني مقالن كان فما بال غيره ذلك هذا محب آيات كنا واك إناه هو كله كل واحد لا لني إناه ما نام يكونه لا أملك لنفسي نفعا ولا ضرا إذن إنا وحدي قبت إسكتافة أنا ونفتي نقوها ننكر أنا قبت سنكر الاستفاع كري لنفسي نفتي إذا نفعا وحفا إذا نفع ولا ضرا لما ترى إسكمال ريني كري إلا ما شاء الله إلهي وحيو الظالموي لو كنت لو كنت أعلم الغيب هذا علم الغيب إيا وحا صوصتني وحا جريئي وحا تعتوني أن أغال لها وعلم أرولها لها لا استنجرت من الخير خيرك بصلها او كرسلها وما مثل يسوء وح حمان ايه وح تبئيه وح عناس ايه وح شديئيه منا لما اعن كل ماني مو التابتين
إن أنا ما أنا أني أمي إلا نذير الدجال أي وبشرين وقوم يؤمنون أنا الدجال أي يا بشارة يقفك وترى حق صامر إلى أبو بشارة يا جنة أبو بشارة يا خير أبو بشارة يا وقفك رميسة قفك رميسة رسولك إلهي قا يا مال السيد عليه وصال من الإسان إباني آيات الروح يقول له وإن يمسسك الله بالضر فلا كاشف له هدو إلهي واحد بعتنا وكل مال أو كتاب سيكون رضا فلا كاشف له وحكا دلقالة وحكا فيدايا مجرى جن يعيس الدنيا وطلت نسوي مالا إلا هو أسيلا مويان أسيلا موي إتكا دلقالة سنواتنا يعيس كايا مشغلا مجرى وإن يريدك إلهي أدو كل الدولة وكل ما يرى بخير وناك خير كو أدو يكو آخر إلا الله ورو فلا نادى فن فن نساء إيرات نساء نحريس نساء إرساقات نساء عافمات أي وحاء وكسية قف كان ريما يو كان وعنا يو كان ورجوك سنة ملك يسيم به ما يشاء الله قفك الدولة يو خير كان وافجنا يو كو أسيما يو أهل يشينا ومن عبادي أدو ميسا كمينا وهو غفور رحيم إلهي وأني غفور رحيم أمارك نعكس عدو الدولة وقلنا حريسانا مرقى وقصوا وحونا نفتانا اسمت بالي اسدفاع وحايز كنت دفاعنا قووا أنفسكم وأهليكم نار وقوتها الناس والحجال إلهي وقلوا لي اسمت بالي مرقى عزيزي وحونا يماتنا لأنقونا ثمان إياه كان إياه كان قوة توغارو توغارو بان أو إلهي كفرت أو مشركين أو إسلام إسكوشيغاي يا وحقوا عليك عبالا كسورتو كان قال وحي قليل دغالكي احد يا دغالكي بدر اي وان جوغي نبي ابراهيم مركي تبك الغرد وان جوغي انا دبك كدمي دقما وحار ميس وا اونيل يا كو شيغي اونيل سيقف كو اقوسني انو اونيل يا دقو سيقف اقوسني يا وحنود يا وشيغي ما عدناي ما دليل الا ان اولي على لا خوف عليه ولا يحزن الذين امنوا وكانوا يتقون الى غير يا عدي اولي لمديس ما لك اذا امتنا انت عليه الذين امنوا وكانوا يتقون لك تقون يا وحي الله يكره يا مكهر وحي الله امري فرتومي يا تقل وشيغي ووقف ستحقف يا اولي لمدك سوكوبي هل قف يا وقف يا وحي انه تقيه يا وحيين يا متى كان اولي لمدك يا عدي ما والله عدي سنه ايمانك والله عدي ايمانك والله قري اولي لمدك ما وحقصه فقل لك قلت ما جئت قفنا ما شيئا كرو قفنا لك ما شيئا كرو وذنب ولا وحص حراوي ها وما أقول آلات أفراد صلة الرحم قرابني إلا حرير يوي بس تسوق علي خسر قيس عليهم وحلو مصر قيس صدقنا وحلو مصر قيس أنا يا الله حريرين يا إن كانوا فقراء الناس سواليهم وحميس نوع فقيريهم وإن الحريرية وحال الله حريرنا يا ما نوحي لأوده علمي عقلي حوله ولكن سلامتي يا الله حريرنا يا واتني فقيريه أباهين روى الترمذي وحسنه عن سلمان بن عامر رضي الله عنه قال سمعت رسول الله كما قال صلى الله عليه وسلم يقول رسول قال يا مقلع الصدقة صدقته على المسكين مسكين كركيسة صدقة وهاتي اللي مبحية الصدقة صدقة على المسكين مسكين وحلو صدقة يسطو صدقة وصدقة مسكين كأما قالها هذا أما مسلم هذا أما قرام هذا أما أجنبي هذا صدقة صدقة وهي على ذي الرحم قفك قرام وضع صاحبك وحلو صدقة يسطنا ثنتاني لما أجر بالمهن هيا لما الثواب لو حصل لو أجر كان لكن مسكينك عادي على مسألة قيست هل أجر ما تكون هذا هل أجر ما تكون هذا لكن قفك قراوان على مسألة قيست أما قال أهل أما مسلم أهل لو أجر ما تكون هذا صدقة صدقة وهذا أجر تكون هذا وتدي صدقة يو صلة حرير ما قفك قراوان على إهل كايا وحويا أديركا أبتيكا إن أديركا ولالكا المهايو غيريا أو غرغور سنة أو وحبوية سنة وتدوانوينة هوريا لها إبدو ينكا المالي الرجي سيسعون
وحوال موسى لقى يسانا يا سلقى لها أتتير تتي واجب كأهل وإذا كذي أما هم قلت تتي سنة أهل إيو وصلة الحرير هل كي شيء عسيس لما أجر فلا يقول هيا والذي قرى وحرير لمن هنا أجر فلا يقول هيا والذي سلقى لنا أجر فلا يقول هيا وفك قرى ولا أحد تاسيس لا يقوم القرى وإن تاسيس والذي إمال سلقى لهم بعد أجر كوينيسا والذي جدك سلقى السلقة سلقى على المسكين مسكين وحن وصلق يستو سلقة واحدة هل سلقة الوين هي سلقة يكون تهي وسلقة يجد كيدون بل وحكويني وهي سلقة على ذي رحم لك قرارة وصاحب قتل وصلق يستو في الثاني لما أجر بالوين هي سلقة وصيح سلقة يسرق هي الوين هي لما أجر بالوين هي قف قرارة وصاحب قتل وقرارة هذا لكم سلقة يستو روى البخاري وحوصوصا رحمه الله حدثنا عبد الله بن يوسف أخبرنا مالك عن إسحاق بن عبد الله بن أبي طلحة أنس بن مالك عبد الله بن أبي طلحة أنس بن مالك بن إسكهويين وأنا كلا آقل عبد الله بن أبو طلحة أنس نوى أنس بن مالك وأنا إسكهوي أنوى عبد الله بن أبي طلحة سمع أنس أنس أو ولالك إسكهويهم وكم مغلي رضي الله عنه عبد الله أنس ما يا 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 أصحابي عبد الله بن أبي طلحة نوى تابعوي يقول أصله كان أبو طلحة وحوها يقول أنس وحوليه أنس أوليه ومغلي عبد الله كان أبو طلحة نوحوها أكثر الأنصار بالمدينة أنصار كمدينة كلهم أو ديقن لك أبوها أنت بلن أبو مال بلن أبو تاجسا أيوها مالا حق حنتنا ugu maal badan maalkaas oo min naqli geeda timireed soomaali geed timir meedna geed timireed geedka timirta qala timirta geedka lama yiraa miraha la cunaa timir la yiraa geedka naqil baliya naqli baan ila arabi af soomaaligana geed timireed baa la yiraa geed waa geedka timirta qala wey timirta waa miraha la cunaa geedka ka maxdana naqli baan la yiraa min naqli naqil wa kana wuhuha أحب أمواني أبو طلحة حوريسا وحو أغش الله إليه عنده أكتيس حقيسا بيروحا أما بيروحا بيرتا ما يحيانا لينا بيروحا بيرتا أغش أغش الله هنتديس حوريس وكان الوحي أهل ماشا يكون من اللوكيشن أهل استراتيجي أهل مستقبلة المسجد مسالك رسول كئي مدينة إيك سوهر جيد مسالك نمي بيرتا أبو طلحة واح قري إياه واح ودي إياه واح طل إياه وما تحيني بيرت إياه مسألة رسول الله يسكت الجناح حق قبلة لأنك جاء أدني هذا والقول ده والقول كوير برحتنا إيه مسألة رسول الله في كيتة يقو أركع قوة يكسوي وكان المستقبل أنت المسجد مسألة رسولك إياه كسور جت بيرت عيل إيه بين حلا يراه أبو طلحة أولها وكان رسول الله عادد صلى الله عليه وسلم يدخلها كي قال بيرت عيد أوجد جري ويشرب أوكس وعب جري من ماء فيها بيكو تحيال عيل كو تحولا أما عيل دردرة أما عيل لاس كو تحولا بيهيس بيقوى ومعامبولا أيوكس وعب جري انتو كلا وكان أوكس ونسان جري وكان رسول الله صلى الله عليه وسلم يدخلها بيرت عيد أو بيروح أوجد جري ويشرب أوكس وعب جري من ماء بيكو فيها بيرت كو تحولا عيل بيكو طيب أو بيا معان طيب أو بيا معان بيا نظيف أو معان طيب أو بيا معان قال وحول أنس فلما أنزل هذه الآية آية الملك هي سودك إلا سودجي ألا أسودجي لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون آياتها خير إيا سمان إيا هرمر كو الدنيا فو آخر منا مجاري إنسان حتى تنفقوا إلا ما أتكب بحسان مسلمين مؤمنين مما تحبون من بعد ما تحبون وحاج عشهين قار كاملة إلا ما أتكب حسان وحونيه لا خير إنا أتقاتنا يا هرمر يقول ليمان آخرية تؤدوا يا لغم ياوة إلا ما وحا نفتي نلج عشهين وحونيه أتوج عشهين هذا إلهي ترتب بحسان قال أبو طلحة وحوري قام وحا استاقي أبو طلحة إلى رسول الله رسول حق يسوي ستاقي صلى الله عليه وسلم
فقال وحنا أبو طلحة يا رسول رسول الله إن الله الله تبارك وتعالى إن الله الله تبارك كن أهاي وتعالى ماشي وقد ماس أهاي أو أمك الرئيس تبارك وتعالى تعالى وسيس الرئيس ألا كن أهاي يقول وحنا يا الله لن تنالوا البر سماني يا خير يا هرمان يا الإيمان ما قال إنسان ما هي الإنسان ما ملك الإنسان حتى تنفقوا إلا ما أد بحسان وأد نيبتان أما واجب نيب أما سنة نيب أما قف قراوة سي أما قف عن قراوة إهل أما قال سي أما مسلم سي أما يعقل سي أما ما لا يعقل سي مما تحبون واحد عشرين أن واحد بحسان مركا أبقى الخير يا الإيمان قال إنسان الله واكن أوليه آيات لا ليس أسوة تجيه وإن أحب أموالي حوالي كوحا نقول شاء الله هنتنا إذا إلي أني حقي أكتا إذا باي روحا بيرتا باي روحا اللي إلا حوالا الله حتى قريتا حتى حوالا نولتا حتى اللعقتا حتى قلتا حتى بيرتا وحا نقول شاء الله بيرتا أيضا محايا المليانة برتا كيدا لو يكونتا مسالك النبي قد يدرس بيرتا باي روحا بيرتا باي روحا اللي إلا وحنتنا إذا نقول شاء الله وإنها آيات صاعدة لغت الله وصدقة لله إلهي ترتي مخلصة لله إلهي ترتي مع الصدقة استوستوس إياه وحكا لكون رالي إياه اسم قشي إياه إيه ما إلهي ترتي مع الصدقة أرجو حال الرجين أو فلان إياه برها سمان تاني إيا خير كان إيا بركان إياه إيا فائدة إياه إلى إلهي أكتي سكهنه يا وضوءها كيد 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 يا ولا كيد يا صمات كيد يا فرق كيد إنه إلهي قدوسي ما لنا ما تقول باه بانا أيا رجينا يا عند الله إلهي أكتس إنا وخلق خلما وعن كيد ما أنت إلهي يقول يوم لا تنفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم المال والبنون زينة الحياة الدنيا والباقيات صالحات وخير عند ربك ثوابا وخير أمل إلهي وير إلهي أكتس إلى كهنة فضعها مرسي أوتك أو مرسي أوتك يا رسول رسول الله بيرتا عيلا حيث أراك الله ما الله ماشوا إلهي كواب جو إلهي كرسي وإن يكون في عندنا كوها بانتاي أنا أرى وحكمه إلهي آخر كيد كيدي ولا كيدي أنك لما عاشوا أنك ما هي هي أن إيه من أنو من إيرز أين أكو أبانت لي لو ما هي بني هي أي باهي لي الله لي ودور يسا الله لي مرسي أوتك حيث ماشي مكانك جيتك أراك الله إلهي وكتصه كوكرنسيه مرسي أنا وكيلك على الإثلاق كمسوري جي بيرتاس سعد الله رب الله قال وحنا أنس بن مالك فقال رسول الله صلى الله عليه وسلم باق ذلك مال رابح باق ذلك مال رابح باق وهو ناس وليمان وتهنية إيا فرحة وي باق وهو ناس وولاك وخير وي ذلك كاس بيرتاعد بحسن مال رابح ومال أولم الربحي للا فائدة مال رابح ومال فائدة بدن أو ربح بدن فائدة بدن ذلك كاس تلاونا أرقاد أما مال كاس مال رابح ومال أو ربح إيه فائدة تليها يؤو فائدين يويا وقد سمعت وانكم مقلي وانكم دميس سفي على وكو فهمي ما قلت ابو طلحه وحي اتري وانكم فهمي سفي عم وانكم فهمي او كو دميس واني انا وانا نبي محمد هي ارى وحان سو جيدينيا وحي الى تهي اما ارى وحان واركا وحان سو جيدينيا وحي الى موقتا ان تجعلها الى اليشد الى المرسيس الى الدكتد
في الأغرامين إلى تحت وأسيس ذك قراونا على أبو طلحة مالك لها لا آدم قراونا على كور يجسي قراونا على ذك قراونا على أبو طلحة. فقال أبو طلحة وحوين رضي الله عنه أفعل يا رسول الله وان سمعنا يا طلع هذه سورة جديسي يا أمر كان فرثي هذه سورة بنتكني طلع هذا وان قادنا يا وان صوبنا يا وان سمعنا يا أفعل وان صوبنا يا رسول الله سنة سمعنا سنة سمعنا يا فقسمه وكل طيب أبو طلحة في أقاربه يا قرابة ديسي ذكي أمود لوا يا بني عمه المعدير ردي يا قرابة ديسي ليلة المعدير ردي يا أمود لوا وأدير ردي يا ولاني قرابة ديسي يا وحال ليلة يا المعدير ردي يا سيدي سيسر قويه ويان مركا ولالك يقول لك أشي وقرابة دي مكمدين أما ولالك عرورتو تلو عليك أدوتاي أما أدير ردا المعدير ردا حتى وحاك أجدو أدير ردا يا ودو يا ابتياشي ها محمد او قيبي او قيبي او طلحة بيرتي قرابة ديس حكتة ديس آلة ديس ايو المعدير ردي ايو كلا قيبي مرق معايا لي لما اجر بقيلة اجر صدقة يو اجر صلة الرحم لو لا فائدة لي آلابت الحد اي آلابت الشراء تقديم الهدايا هدية إن لو سوى هي وهي قفتك هدية للأرحام تتك قرابة اي رحمك إن لو سوى قلبيو لو سوى هي وهي لو سوى قلية لا سيئيو هديوينك هدية ففي صحيحين مسلم البخاري عن الكريم مولى ابن عباس عبد الله ابن عباس نكي وحرية وموريه ساها وكريم الأولاني عبد الله بن عباس مؤذون وهانجري ممكن لحنايا مولى الليرة كريم مولى ابن عباس عبد الله بن عباس مولنيزي أن ميمونة ميمونة بنت حارث ميمونة بنت حارث وعبد الله بن عباس هوريرتي ويون الوالواوي بنت حارث أن ميمونة وأنا نبي أمهات المؤمنين ميكا بنت نبي حاس كي سوي أن ميمونة بنت حارث رضي الله عنها أخبرنا وحي أشياء نويل كأيها ويرتو تهيو عبد الله بن عباس وحي وورن تواش يا كيس هو عبد الله بن عباس أنها ميمونة أعتقد إنها حريسي حتى كهر إنها حريسي كما وورن وليدة الأردون إلهن جارية الأردون إلهن إنها حريسي إيا عبد الله بن عباس وورن تويل كأيها ويرتو تهيو ولم تستأذن النبي صلى الله عليه وسلم نبي قال إذا مئة ويدي سنين ورسول الله أدوان تيت إلى الحرية رواي محي كلاتاي هي إنتان مرسياي إنتان كوها بانتو إيقو ونأسر إيقو أجر بدن سو أبو طلحة أولا تشتي أولا ما أنا تشني رسولك أنها ميمونة أعتقد ويا حريسي وليدة الأدوان ولم تستأذن فصح يا أقلاشي يا إذن ما أنا كقالني ما أصوب من إني موي دي سنين النبي صلى الله عليه وسلم نبيه صلى الله عليه وسلم فلما كان يومها ما انت هذه مركين لقاري كالك هذه نوفر هذه وليك هذه وقري هذه وسوه هو يلي اللي همين بنال وقري وهو يلي سيال قحاسة وقبه الذي يومك ما انتوه يدور وسوه وليك وسوه وليك عليها أيضا فيه يومك نحدي سما انت نحدينا وحق هذه وسوه وليك مركو قاري وقول يدي ويماني قال الوحيد إلى ميمون أشعرت مكور هسا مؤكتاي ما الله صعطا أشعرت ما الله صعطا مؤكتاي يا رسول رسول الله أني أنا اعتقت إلى الحرية وليدتي أضانتي إلى الحرية ما الله صعطا مؤكسونتاي مي الله صعطا علامات سؤال عمل من وقت نجيزا أشعرت مي الأكتاي ما أبين عمل ويا مياد أكتاي يا رسول الله رسول الله أني أنيو أعتقت إلى الحرية وليدتي أدوان تيتني إلى الحرية ما الله سعطاه قال النبي موحوني أوافعنتي
أوريك ما حريز ضربه ما حريز أو ما كده خلصت مسألة الحريز عرفتها وأنا كنت رجعتها أو فعلت مصر مسألة ما حريز أوريك ما حريز أو ضربه ما حريز قال واحد لنا نعم ها وان حري مر هنا حري ما نل ما كسوه لي ساعة أنا ما كسوه لي دقيقة أنا ما كسوه لي أنا وباس ما ذوي وان حري قال واحد لنا نعم ها وان حري قال وحي الى رسولك اما انك اذنه لو اعطيت حتى سير لهن اقوالك ابتياشا ابتياشا يا كان اعظم لاجرك ساس اجرك كوكو وين الله كوكو بدل الله ابتياشا هو يلا ولا لهن انا حرينين عن اي بسيس الدون ما عد كسيسي أينو الدونة ماشي على الحرين لين حتى وحرين تان حرين سأجر وات كينيس الله إيوحا كايا سي أجر وين أو كايا أجر وين الله ابتياشا إلى السيسي أدانا لك مارمت ابتياشا إلى السيسا كو أجر وين الله لكن محي كوتا غاني غاني إلا ما أعد تشنن لحتنا رمين لغا سوال الله أبتماني ها وين كنت نافتي وحي أجر واتكاش إلهي هكا أجر سيو لكن لو جبار ما أتكين لهن أجر كاتنا حر لمن لهن أتكين لهن لو الله أبكي أنا أتكين لهن هذا الابتياشة أدو هبين لهن الابتياشة أسين لهن قال الوحيد لهن نعم وين حرية قال النبي الوحيد أما لو أنك يعني لو أنك أدقو أما إنك أدقو الله وعطيت هذا أسين لهن ها أو جاريتا أخوالك ابتياشة كان أعظم أجر أعظم لأجر كساسا كو أجر بالله كو أجر وين الله وأجر بالله أتكيه لله متفق عليه وحديث كان صحيح وي ها ابتياشة وحويا وهو يلو ولا لهن أما إلم أديران أما وحق هو يلو كي يمال حق أبا وحق كي يمال و وأمارتنا و وأديران وي هدي قبطيه ولو إدوين هدي حق هو يلو كي يمال وقبطيه وحوليه آلاف اللحان مقابلة القطيعة قال يا مجوز لماذا وحكى سوه الجين بالسلة قطيعة الرحم قال يا مجوز لماذا مقابل كان وحوي بالسلة ويا وحريرت وسيئة حمان أنا كسو أبصيت كذا كسوه الجين كذا بالحسنة حسنات ويا ولا جوي ها قطيعة هدام مقشي وحا أوبسلات أو بالعكس أو كسوهر جيدا وحرير واسلة حمينة تنال مقاشينة سيئنا كسوهر جيدا كان عكسي أو أوبسلات كان وحسنا وي وناجن قال الله تعالى إلهي وحوية والذين دولك يصلون حريرين أيا ما أمر الله إلهي وحو أمرنا حريريا أما وحو إلهي وأمرنا كو حريريا به ما يا أي وصلة وعلينا وإن لو حريريا وهو يخشون رب ورب من وضع وإن يكفقان وكعبسنا والذين كون يصلون حريريا ما أمر الله إلا يوحو أمر به ما يا أي وصل إن لو حريريا ويخشون رب ورب من وضع لكعبسنا ووحو إلا يكرمي حتى يراني لكعبسنا يان أمدحوا أمانيا والذين كون أمدحوا أمانيا يصلون حريريا فعل كازما ما أمر الله إلا يوحي وأمر به ما يح كو حريرا أي وصائل كو حريرا كو حريرا أيه كواسا أمان كواسا أمان إيه ثواب إيه أجر إيه وحي مضان وهو يخشون رب ورب بقوده كعب سنة أيه روى البخاري عن عبد الله بن عمرو بن عاص رضي الله عنه مع النبي صلى الله عليه وسلم قال النبي وحي ليس الواصل حريري وما هاني كو حريرين أيه يا حريرك كو أمانا نو أماني بالمكافي كصح صح كون كده هي أو قاعد عنينا يا والين قاعد دي سو قاعد كجواب هيو ليس الواصل كجوابه قاعد عنيو صح صح كون كده بالمكافي كان ما صح صح كون كده هي ما حريري وكاس ما ليس الواصل حريري وما عن بالمكافي كان قاعد عنينا قاعد نقول هاي كان كده هي أو عنينا كاس واصل لما يلا حريري حريريا ويا لكن كتبت حقيقة إيه
فول كعتاب كما أصنع ولكن الواصل واصل وحال إلى حريريه الذي كي ويان إلى قطع الهدين لقو إلى قطع الملك يقوسو أجرته رحمه قرام ديسو يقوسو وصلها حريريه حريريه طبك إرهمت إيه حقيقنا إيه خالصك وكان هدي قرام ديسو يقوسو إيه حميان ما نقول عتسنا باهنا ورفاسنا أيونا تقال إيه هستن إيه حريري وين أصله باهنا وقول عتسنا أنت أيها الإنسان وأر قوسني أو إسك حريريو كاس أي حريري هتبت إيه رونت إيه خالصك كلا كمر إيه حريري أصله حريرين أيو حريري أوي هاي أو جواب هاي طب هديتك وكاني هذه الهديات ما قلت وما نسيه هو قد حريري ويا لاكيز وها لغا عجر بني هاي وها لغا وما انت لغا حق يقصي هاي وها لغا مقلسي هاي وها لغا يا واكرين ويا ساحا ساحا كو قد او ساحا ساحا كو قد او وقولا يا دير في الولها اسكبح ها لكو يا كنيا لقفكي وكنيا مقبري وقبري قولي كتور مو يقولي كقاد مالي يعني وقرنني وحين الوقت يعني بدل كيسي قد كل معها كا حريريا لما يلا حريريا ويا لكن حريريا او واجر وكيلة هياء سنة كان لقوية واجر ويا هنا يقف كي يقول حريرين ايو او كان اوغا ما هنا ايو عن النبي صلى الله عليه وسلم عن عبد الله بن عمرو بن عاص رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال النبي محمد ليس الواصل حريريه ما هذا الذي يقي واصل ما هذا بالمكافي كان يعني انس كسمين ايو وغفك وحوك هذا وقود هاي وعوال قود هاي ولكن الواصل واصل وحالنا حريرية الذي في ويان إذا قلت عن رحيم وقرار دي سمك يقوس أو حميس وصل حريرية كاسا لنا يا لنا واصل حريرية وقال وحي مكا يا عدينا يسا وكما رقاتك يسا إنو داعا يا لله أوي وحي سو استوستس إير إير وإلهي تبتو حريرية لكن الله كده وحبان لأسيا اسكو حشوط أو وحي هذا يقول anyway سان كوكو سان كوكو دوكو قف كوي ما هذا يقول قتل قف كوي وحكو كينا وحو عن روى مصر عن أبي هريرة رضي الله عنه أن رجلا قال وحو يا رسول الله إن لي أنا وحا إنسونات إن قرامة القرامة إيا كائن لي إنسونات قرامة لا يحي أصل وان حريريا وان نقانيا وان كانميا وان كسانكو حريريا فعلي يقول ويقطعون عيون ويقويان إما حريريان ويحسنوا إليه وناك بارو سمايا سمام بارو سمايا وانا ناجيا ويسيئون إليه أنه يقول تكريفلان ويحمايا ويقويان نقل حمي ولا نقمان وأحلم ورد لقاتنا وان أسمرا ورد لقاتنا بيش بارو شيئا ورد لقاتنا وأحلم ورد لقاتنا أنو ما يلا وحايا يقول سمينا يا روان ورد لقاتنا ووسمرا انا محق والوحى يقول سمعنا يان ويقول يان ويحمانا يان انت هو ووسمرا ويجهلون علي لقدوا جاهل وعوام لما يقول التقمان واحد جاهل لما وعوام لما يقول سوبيان يقول التقمان وإسلام أقلين دينتو أقلين بني عالم لما أقلين ويقول جاهل لما فلان ايه ملكا ورن ذلك أسعى قراوة إلى إيه فقال رسول قوحي الله إن كنت حدات هاي لأنه وارون تانا مؤرأي وابين تانا مؤرأي إن قصد لأصحاب النبي وإيه ولا موثوقين هاير وابين إيه وحا اللوغة شكينين لإن كنت حدات هاي وإيه طب إيه تهي كما قلت سنة أتشيغيز إيه رمت هاي حقيقة إيه تهي وإيه سنة كنو سمينة يا عدو سنة عدو تقاليريز فكأنما وحا الأولطات هاي ألمت هاي تصف الى ورامين يسوع عبسينيس او الشراب وقت يسوع ورامينيس ان عبسينيس المل ديب كل دمبس كل مل رومات كل ديب كل فكانما وحاوا الامتا وحا اسينيس تصفهم ادي او ورامين او عبسين او دنسينيا المل دمبس كل ديب كل رومات كل
أفكو أبو أروريني يعني وحا إقامي يا حلال يا مالك ميكا صومان تجنون با آخر السوق يسوي إن كان أكون أحد هذي جرتوي هني وي جرتا قم أرانا قف هاتني هاي أرنوي ما قف أو وحكون شيئا مقال كيما مقال لينا وارطنا أراني ويا وانكو مقليا وانو أركي دونا أرنتنا وان إيش هيتنا ما أيغانا وان ويتنين أيام وحني نن إيكا تعبنا يا حتى أنا تهو كرامي من عواش يا من عرقك صوت هاي أركي دون تانا مؤقي فكأنما وعني أو تصفه ورامي المال الروم يا دمبس يا ديب كنو بركي يا إيمان يا قوم كما قال يا الله ولا يزال كما قامنا يا كما نسقام هيا معك أدي اللي جرك آيان من الله أن لو ينحك إذا ظاهر ومتكو كالما يكايا كالما يعليم آيان تبكى يا حاسن لمنا يا أغطتا يا عنا ونمنا وحا يفونا تقم هيان الله حق إيسا كواي ميسي كإلا نقوم ميسي وكما إلا أوريسي كما هو ميسي الله حق إيسا مدكو كالما إلهي فمارت كالما كوسو دلو حق الله كالما كيني يقف الله إلهي عينا وصوتنا خاصة أما سوء كالما إدعو بها يمن ولا يزال كانوا سقامي مايا كاما يرانايا كاما مقلاني إلي ولا يزال كاما زولا يمعلم القاتلس كن يرانان نيو عربي عربي المفا سنوي كاما لحنايا كاما نسقامي يزال كاما قوي هيا كاما مقلاني معك لجر كايا قرب كايا إنو هذا من الله الله حقيزة ظهير أي معين متكو كالميه عليم أيها كايا كالميه فوحان أيها وقبانين وأيها أتكيرين هو إيهيل إلا إما مالتنا يكو كالميه وحكو كالميه وكوسو أديجيني ما دمت أنت الدائميزي وأجوكتينيزي على ذلك أردت أطاق الكاس أي واحد دوران هكو سمايين أني إسك حريري أقول أنت الحريري ميزي وأيها مالتنا إيه ايه اسلام مارتنا ايه ادو حريريس او ملم ايه عالي ايه حلوي ايه معان ادو ادكو انويز ايه وحقبو فايلا ايه ساكو حمير ايان الهي حق ايه ساكو جوكتيريس حرير كود ايه ايه ماكو كان مير ايه الله حق ايه سواحو كان كان مير موايز انا اقتطمنا تدوان بر الخالد هوليرتي الا حريري يوي والله بارن ما نغض يو وناك سنانا بار اللون نقطة هي وسيلة حرير تينا لا حرير يوم أول يرد روى البخاري عن بني بن عازب رضي الله عنه قال وحنا قال رسول الله صلى الله عليه وسلم الخالة هو اليرد بمنزلة الأم بدرجة الأم هو يرى بوس كاني يا مقام كاني يا حق إيه هو يرى كل شهر سيار سيار بلا عواش كوسيتي حق يا كوكولين حق لمئة يا هويتا وهو يرى الله قراتين كوكولين أما هو يرى اسكو شقيقين الله هو يرى آباء الله أما هو يرى اسكو آباء هالين أما هو يرى حق هو يرى اسكو يرى هالين وكرى آباء هالين بمنزلة الأم إذن وحا كحقني مؤمنا يا أيي آب يدو أيه هو يهوى يهوى لا ولا شيء أولي أرثا سيلا ولا أبتنى غير أديرك لا أبتنى غير هو يلا يا نحرس بدن واجي هنا يا أتوا وا ولسو سافر يا وحبي ويلك أنا ويل جواتي نوع أشة وأنا ويسك إلى أني ومريض ويل ولسكو دري يا ريم قطع على سين هذا قطع سين قوة برين الله يا أنا عرفتره هاي دلالة هي غير كاس قطع يا ناسين هذا قطع نسوي ويدستان سالس على من هي واجع لمية عوام لمية واحد تصير واحد واقل ناي واحد وشو هي وي إنت واحد إلى دق قط إنت واحد إلى سين أنا أبا ولاش أما إذا أديرت واحد أبا لا فحسمن
أنا يا ريال قلبين يا ريال توبي يا قوية صوبان لعاس يا اللي لا إدو يا كوفريت ولا إدو حيوية قانا أبا حاس كيس إسلاط وأبا وقبوه إلا ولا قبو أما عديركا وقبو أما عبتيا وقبو يا إدو يا قانا ما يصح ما إدو وحويا أنا إسلاط وأبا وقبو أما عذير وقم أو أبتي وقم آية أنو نقال آية إذا وحنو نقال تر آباء لا قال تما إلى عذير كمان إذا أن نقال تعذير كا وقم أما آباء وقم أما أبتي وقم و آية وي هو إلى ما أن ولاش أما إن عذير تنا وها ولير آباء ولاش إن عذير تنا و إذا وي مو يعني تو عذير كا قم أما آباء قم أما أبتي قم إذا يا كفرات أو يقال وأنا قد أفسيحه وأنا صحيح وياك. القالة ولا بمزلة أم أي تاجن هاي. ويكن حارس برتنا ويكن وحسن هاي. هو يهتم ويكن هواريا الله ما شاء هواريا تاجك أنت فمودك ته. هو ينا متى ميسد. نقول نمو بنا نقول فقف وحين إلى جرا وتعك ثا وحين كقل تين مويا. أنت بدن. هلا تسيدنا. تجود تجنب الخلوة إلا قد إيرانو لغا فوغانا آلاف تيدين ويو لكن النقشانا بين أجنبية ناك أجنبية ونكاح كو قوانا يأتقورسان كتن قور كيدو أوكو بناي شرح أوكو بناي إلا أتقورساتن إلا لكن النقطة اللي ودي نكريئن ها ما بنانا يو محرم كيدي اللجري أو مصافحتها إلا الشيكري يو مصافحنا لك عن قاضي أما سنة ولادتي هو إسمي جنة إمامتي يقول لسكتني أما إسلام توي سكتني جيسا كربسار تهدي حجاب كهدي وحاسة وطوى خلد ويان ما بنانا أو مصافحة إلا عن قاضي أثناء زيارة الأرحام ذاتك الرحيم يا قراولي إلا إلا أليرتي إلا أبتدي إلا إتدي أبا إلا أليرتي إمارتي ملك هالسول زيارة يسوع صوب وقنس إن إمارتي مسافحين سن أتقام قاتي أما على قال النقطة قري الله كش اللون هنا هذا كله جومي أما قاري أصل راعدان لما أقول هات نروال رك نمال لينا أوفر إيه نمال لينا تكسين إيه وما تقولوا إلهي وماتي شغلوني إيه ماتي عمل قوني إلهي وأوجي يا مات أوت مات نين هل ناقو أجنبي أروي يا كحنا يا مات أوت اللوري يا عاو أوت أما خمرة ما كسوني أما ضرورة أوت نعيسى ويسكوا قاوم أما ويا قاوران يا كنية مقارن خقانة يا إنتاس أو مال إنتاس أو وحب وده هي إن كوك حزس كنا بنا حتى كاري كوسا فريسة كوسا تحفريسة نار تيارك عيننا أو الله ترى فكرين الحاروي لما أقولوي لا تلاقيسنا معينا لو ما حد جنكر لما سنا قيسك كنا خمرنا إياه خنزيرنا إياه نايا أجنبي إياه يعني لو هو تنو تكسي إياه أوبر إياه لا أروسنا إياه وحاسق الدين الإسلام كما قال حاروي وحين لقيسنا معينا تقارن كسر كنا حاروي سنا قرن خوما نقولين لو ما حد جنا لو ما عمري سنا يا طفل ما تري هيا ما عوني قلت وحاروي تلاش قال الله تعالى لا يحول وقل وحاضرتنا للمؤمنات قلها مؤمنات وحاضرتنا يقضون لها الله من قلوا الله من أبصار أبصاركم إن دين الله من يقضون لها الله من أبصارهن إن تهدى قل كان كل ينها الله من لمن أجنبي يانا فرفيرين ويحفظنها الطولين ها إلانين ها حفظين فروجهن حمي قادة ترك فرجيالكونا مالو إلهي وفنان إلهي رالي وإهن إلهي وحلال تاني يانا واستعمالي يانا أقلال هحفظي يا فرجيوني إنه الله ولو ولا يبدينا يانا أسوه بالإغن يانا وفنان زينتون بالعضانية سوجيدة شضانية قروح دادة يا بالعضانة يانا ظاهرين مالا إلقابة كبالي
او شياطين يا ذات قلبي يا كجران يا وحي يا ان لا راح يا جركودا كمنا وروح دون الزينه دون بلع دون يا انا ما سو بنتين يا انا قاونين اما دركو دغه بيان حنا او كل كسوي هاي ولا يبدين يا انا موجن او ظاهرين صائف بحنن زينة دون بلع دون يا قروح دون يا سو جيده شدون الا ما ظهر منها وحكم وقنا يؤمن لي خيار الآن يا حر الآن يا مار لي اختيار الآن كور هيل الآن اسك سوف حي موي ووجهي يا جماعة انت هوري يا اما الله حق هوسيا وين موكتو اين اوغين يا مويا اما الا ما ظهر وحي مكي هورو بناك اولا ووجهي يا جماعة انت هوري يا وحان ايه جركون انت كلا في مهودي يا قور توني يا لار توني يا كواب كوني يا انت ومارتني يانا مارتني يانا سوما تيجن وانا رنا هاكود ددين هاكود دوانين بخمورهن حجاب يلوني يا خمارة دون يا حجاب كون على جيوبهن قربهوني يا مات يتولوني يا قربهوني يا حسارين وهاكود دجين وانا رنا هاكود دجين او هاكود دوانين او حساري هاكود دحارين بخمورهن حجاب كون يا خمارة دوني يا جنابيب دون على جيوبهن والدهن لولدوني يا قربهوني يا حوت كوني يا حصارين ولا يبدين يا نموجن زينتون قروح دوني بلع دون إلا لبعولتنا رقع يا قبموين عدك ليانا تسن رقع يا قبموين نمان كون هدين نمان ليهن وما آبائهن اما ابي ابيالك ايغا تنمو يان ابيالك وما اباي بعولتهن رجا ايغا قوا وصدق قولين لمن ايغا قوا ابيالك الى ابو يلمدهن وحد ويتوسي على اللي هنا وكوابك حتى هوسي ايا انت قوارت ايا وجي ايا مو ياني وحي هلكا قوارت كوسي ايا وقربها كوسي ايا وقوارت ايا قربو وحي اسكالكلا كوسي حتى أبيان كون إيه ولا له إيه المهون إيه قاعد وحاسون المتوسي هيان والله هوس حق إرفاع هوس إيه إيه أو قوي له إيه أنت ودك إيه قارت إيه على جهل يا إيه جماعة إيه وحي أبيان كون إيه توسي هيان إيه نبغى كأي قوى أبيان كون أو أبايهن إلا لبعولتهن لكن نبغى كأي قوى جميع ذا ما منع إلا حرمت نور تحس وح كقال رك عيلا قوم مشرا أو آباء إن أسمون لم ينوي أو آباء إن آباء يالكون إلى أم جيا قروح كون مويات أو آباء بعولة لنا رك عيلا قوم آباء يالكون أو أبنائهن أما وين شئ تلن وأم جنا يا وجهوني يا لوهوني يا قرثوني يا كعموني كل ما لوني أو أبناء بعولتهن أما محاق الله لماذا أيها قبل ويناش إسلامك لك قلين ويهين آيات ويهين أما هو لون قبل ويهين أما تتقاتل سيء ويقانا إيدا ويهين أو أمناء بعولتهن رجع أيها قبل ويناش إيه قلين ويناك لك قلين هوين قلين وحريفة ونية تقلل ونية ميارة ونية أما موين وحرق أيها وين يقول يا جماعة هذي يا الله هذا ويتوسي كلا ويناش أي آية ويين أو إخواني هنا رك أي الله تشاء ويناش أي الله تشاء ولا الله هذا أي أنا وين يقول يا جماعة هذي يا قارت هذي ويتوسي كلا يا جماعة يا الله عظيم أو بني مالك أو بني إخواني هنا ولا الله ويناش أي تلين ويدوين كي ويين أي أنا ويتوسي كلا قارتوني إيا مات وجهوني إيا منحوني إيا تمهوني إيا نوهوني إيا أو بني أخواتني نوينش إيا حوالياها ويهين وقطعوا ورالهون إيا تريد ويا حوالياها ويهين أيا نويتوسي هيا زينة دول قروه دول أو بني أخواتهن نقطعوا ورالهون نوينش إيا تريد أو نسائهن ناياها أيا لمتني إيا مسلمات إيا محسنات كأي قرصات
مسلم بها شيطين هتين نايوح حق إيهين وجل كونية كجن عسنا يقع عيال السوق أو قاون وعاريات ولو كوا يقلين يكوا الله تشفى الله كي يلا متو سهيان في ما هو نية جل كونية حمنا هذا منا متو سهيان وانت تازو بنايه أسوأ أديك سنان أسوأ هركعان وبني أخواتهن ولا الله يقها ولا الله ويدش إيتنا أو نساء إنها وين المسلمات يا مؤمنات إيه أرسل فهي وكليتا هذين قالوا إيه ما يحرم فاسقات يهين مي أو ما ملكت إيمانهن أما ما لها الضوماء ويقع أمتون وإيه أمتون وإيه ويسكن يهين ها تيجي قبلني هداي أمانة تيم يا معاك وناي ميمونة بن حارث ورسول يعني وقبي الضد إلى هجت يعني ما جاء محاكمات لا يسوي ذلك قبل واحد ويان ما تهوري تحولا يا أيضا لا الحمد لله أما نك هذا حسي أما غير كذا حسي أما أيضا مال كلا كسر تلاني إذا كيسي أمر كيس الآن إلى سنة قيسك تقف كرت أسيك كرت أحرقك رسول إذا كرت شنب أحرقك نواني لو أما ملكت ما إيمانهن بدقيال قول وحي حتين كان كل وحنا أضامي رك هاي أضامي دوم الكهل ولا ويسون قري حيان الله على الله وما معقول مفسرين الله ولا ويمر أو ما ملك إيمانهن بدقيال قول وحي حتين هواك مؤمنات وأضامي رك أما دوم الكه هاي أنا ما توجي إياه جامه إياه تمه إياه وحي الله كما قرسنا حيان أو تابعين كوي سورة أي خواص الضومها وحي كانوا سورة أي الله حول قالني غير أول الإربة أن درين إيا وحي أمنا آل لهن أما هو مجبود وحول إيا ترن كوا أوكبو أي أما هو عنين أو درين قملا هو قف أو وحي أم أو تابعين كوي سورة أي غير أول الإربة أن درين إيا وحي آل لهن كتن سراء أن درين لهن أما حول إيا كقونا ومن الرجال رقي ووينا أيها وجهون إياه اعتمهون إياه اللهون إياه وجهون إياه نعماء إياه وحاوة ويتوسكنا هدوا درين إياه درين دمان إياه وحاوة أولا كجري أود إفنا مع عيال كيال يرى وينشي يرى يرى الذين وينشي أصول لم يظهروا أرسوا إفبحن أرسوا بمبحن على عورات النساء هواك عورات هذه وحقان إنا إن أيان ما دمعوا كجر دمعوا لك وجر أو أحبوا أن أعوي وإلمي اليراء وأن مميز يا وحا أن قال هو عيق أنا وجهان يتمه هذه يا قارت هذه يا وأبن نكرا أو ابن عيالك يتلانك الذي لتلانك لم يظهروا ولي أن أصول بحل على عورات النساء هواك عورات هذا ماشان عورية ماشان قروحية ماشان وحاوة وحفظة كلا سعوني هاي ما توي ويوما نيك نانتي ما هو دي وجي هو دي وقارت هو دي كعماء يلوها ولا يضربن يلكو قراعن بأرجولهن اللوه هذا يلكو قراعن ملك يسعطنا أما كما قوطا تارن تاقاتان قط قط أوكم ليعلم إلا أغانا والله يا ورهي ردرت هذين الواقع لك أقول قراعي ما يخفين وحي أقرين هيان أما ما يخفين وحي أقرصون ومن زينة إن قروح طول ويعني كوب كانية وين لغة ببورتنا وين كوب ورائستنا وين لغة قروح ستهاي إيا هل يلاوها الله صوت وكاء دراتنا هل هو صوت وكاء ولا يدري من أي قراعي بأرجون إن الله هذا عرباه هذا لونك يكون قراء أن يعلم إلا أقاد ما يغفينا وحا أقرصانا ما يغفينا يا قرينا يا أمي زينة إنا قروح دون أما خلقال يتهم نواه وسكوح تهي يكشر قرسين هذه صوت دمك على دراتنا وتوبوا توبة كانوا إلهي أغاد إلى الله إلهي حتى أما وحيد كتا عام جميع سادو تنتين أما جميع أحوالكم أحواشي نورنا وحق الله وحيم إن كتعوتن يلايا وإلايا إلايا أطوبكين وإلايا أولاكم أيها المؤمنون المؤمنين رأي دوركم لعلكم تفضحون وحال حقيقة كتهم وعد ملنتهم وحقا دوية لنسا أما الله يا أما لرجينا يا
تفضحون إلى قوليسة نانو الليبات نانو وطوبنا إيان رجوعا أكل ليبات نان أكو أفلحت نان. روى البخاري عن عقبة بن عامر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال النبي وحول إياكم فاحذروا حالدين كدقا يا إياكم إذن إيا وحالدين كدقا يا فاق اللحن لدقا يا إيا وارا إيا دقنين إيا ودخولا أغانتان على النساء هواك دمرك إلى قريها أغانتان يعني دين دي هيام حتى هو محرم وينا ولا شا جوات نادم إلى الآن وأنا يصامر إلى دلق ويسكتنا هي الماء إلى الآن إلى ذوك شماء محرم إلى محرم الآن إياكم حالينك لدينا يا إنك إيا رغو إيا ودخول أغلو أغلتان على النساء هواك الدمر إلى ذوك شام قريهون. فقال رجل لما وحي من الأنصار أنصار أشي لنشد يسوي أنصار يا قبيل كيس يا رسول الله رسول الله ورك المقل هاي أفرأيت وحالي يور رمتا وربحني يسيسا الحم دماشيغا قوانا دماشيغا نك عينا قبا ورالك موسو غني كرا دماشيغا قوانا دماشيغا موسو غني كرا فالكورا الحم والدماشيغا كورا دماشيغين موسو غني كرا قوان قال نمي وحول الموت الحمو الموت الحمو دماشيغو الموت وعلى غيري أسنع على غيري صحطة محايين أسنع لغا مشاكين هيا أما هنقري يدام عينو كالغالي هيا دماشيدي ربادي ويسمين جريعو دماشيغا قري ونقر مالي أدنى ربنا ينقل معتك سيحة ريسان نكا ولالك ما ماتنى قواتنا ولالك قام وحكاها اللينا ووحور راسنا يدام عكا غالي هيا ما وقوابكم واسكو هاللين وي الحم والدماشي والموت وغيري وي وهو ملك موت انجلس وي ملك موت سعوده وي اسوه هو كت وملك موت ذلك كليه اجنبي يي اما وحي ووالسك الالين كراو لكن اسوه هو وين وملك موت الاسك الالين كرين او مرء او كموسو همسلي على اوغين أما الموت ما رتني وحي كيني هيام وحي غيري يدي ما شك كينا وإن تازو وقور يا وحي صامرا أما أيدي ولا الدينة انت يا ماشي وحكا قعان نجح لغو الدينة وإن ما شعبك إيمان يا سوى دل إلا الدينة هتنا ماشي وحكا قعان أما وحوي وما ملكو موت أم ما والله يفكا قطر ويان قطر سيسو لي هاي ee lama khaani noqon kara way lama khaani noqon kara rawa wa hawli hadithan wa fi sahihayn muslim wa bukhari an ibn abbas radiyallahu anhu ma an nabiy sallallahu alayhi wasallam qala nabiy wuxuu la yaqlu wa rajulun niyun la gar noqon iyo la kadi noqon iyo la ilaanin rajulun bi imra'atin hawaini qaf dumara illa ma azi mahramin o firs للرأي وشروط الرنمان يا وحي لا يهني يقول لك ان نقول اما ودل مري كان لا ولا ذكر ايت اين وين او محرم اما نك يعني اما ولا له يا ابات يا انا رنت يا علم هذه محرم اولى لجل يقول لك ان نقول ان الاسلام اجنبي ما قال لو على وصل وحي لا يشق بني فقام رجل من وحي مركو رسولك ساير وحديث كان مقل يا رسول الله رسول الله رسولك يا ابو امراتي هدى وهوي بيديدي حاسك يا خرجت ويا ابو حدي ويا ودررت ويا ابو حدي حاجه الحاركون يا حاجه تيح سو حجني سايتاي حج بيا ابو حدي وحما حرم الله صعدنا من هويري دي حجبة وضحدة ويسو حج نيسا حاسكي وقتو تبتو أنا وانيقو ديوان جنيه وانيقو قري وانيقو نيس قري في غزوة دي كذا وكذا دولان من هبل يا من هبل ودولي هاي المسلمين عينما دي المسلمين
ayaa liiskooni raggii dagaal tegay ayaa laygu qoray oo liiskaasaa laygu daray oo jihaad baan u socdaa, dagaal baan u socdaa, haweenay dhiigiina xaj bay u socotaa. Yaan ka waran adiguna sidan aan leenahay. Qaala rasuulku wuxuu yihi irjic, ciidanka ka soo laabo, ka daba laabo. Fa xuji la xaji la soo xaji maca imraatika, haweenaydaana maxram u noqo la xaj. Culimada qaar baa waxay leeyihiin wadaadada qaarkood haddii rufuqa oo lagu kalsoon yahay oo akhyaar oo wadaadnii akhyaariya ee la socoto way xajin kartaa. waxa waa luuqluuqaya wixi weeyaan asxaabtii rasuulka in looga kalsooni badan yahay oo looga kalsoon yahay oo looga aaminsan yahay oo ka waraxsan asxaabtii rasuulka dhan waa wada mawthuuqin. dadka ay raacaysoo la xajinaysana waa asxaabtii rasuul way xajka u raacays, dan looga shaki qabi iyo looga wixi qaba maaha. wamaca dalika rasuulku wuxuu yihi ninkii jihaad u socday ka soo har jihaad oo haweenaydaada maxram u noqo oo xajka u raac. haddana waxaa leeyahay jamaacaddee la socoto haa dhibaato ma lahe, soo bax waa anagaa ku kaxeereene ama nin beenaad oo yaa loo sameyn oo waxaa la leeyahay sidii isboosarada oo kale ninkana maaragtay hadhow safaaraddaa la qabsanaysa eraboorka markaa jiddiya ka degne nin baan ku qoreynaa oo ninkanaa qabaan leenahay nin ajnabi waa dambi kale oo lasii galahay xaaraa weyn waxaa ayeela mar intaasoo dhan hunguri iyo caadaqaatanimi iyo duuni raac iyo iimaan la-aan iyo alla ka cabsi la-aan ayaa waxaasoo dhan ku qasbaysa oo ku kallifaysa. nacuudu billaahi. fa xujja xaji muyna maca imraatika, haweenaydaada raac oo lasoo xaji muyna. mutafaqu caleyh wey xadiidkaa muslim iyo bukhaari waa isku waafaqay. casharka dhangi aadaabu silati arxaam halkaasuu noogu eg yahay. subxaanaka allah wabixamdika ashhadu an laa ilaha ila anta wastakfiruka wanatuubu ilayka. sal allahu wasalim calaa sayidina muxamed wacalaa aalihi wasaxbihi wasalam. wassalaamu calaykum waraxmatullahi wabarakatuh.